يعني نبهل اوكي سلام زخبركم زخبركن زخبركم من إيرتراويان تخاتاتلتي أبزي فيسبوك زلهم كونوا ولا أب زوم زلهم بحجي تكاتاتلو كونوا تكاتاتلو ون مجمرتا نحنا اليوم من قصقاس ወይ ድማ ጥርናፈ እዚኦም ኣራሚት ንውሁድ ህዝባዊ ምልዕዓል ኤርትራውያን ተባሂልና ንፅዋዕ ኤርትራውያን ደለይቲ ፍትሒ ኢና ማለት እዩ ናይ ሎም መዓልቲ ዕዱማትና ኩሉ ግዜ ኣጋይሽ እንዳዓደምና ብኩነታት ሃገርና እንዘራረብ ጥርናፈ ኢና ማለት እዩ ንሎም መዓልቲ ዓዲምናዮም ዘለና ኣጋይሽና ከዓ እዞም ኣዳላዊት ወይ ድማ ኣዳላዊት ሽማግለ ሃገራዊ ንግደት ወይ ድማ ኤክስፖ ኤርትራ ዝበሃል ዘዳሉ ዘለው ቅዱሳት ኤርትራውያን ኣሕዋትናዮም ክኾኑ ክልተ ካብኣቶም ነቶም ኣዳላዊት ሽማግለ ወኪሎም መፅኦምን ኣለዉ ማለት እዩ ሓዲኦም ብቋንቋ ዓረብ ሓዲኦም ከዓ ብቋንቋ ትግርኛ كم حلال فلنا يوم تزم حلال فو ملختي كله تمثاليو تحدث تزاربو يو تحدث زارب مالتيو سلازي قدمون دحرونكم وصونا يوم تي عرب كسمع زخيل تقرينيا زحيلو أكال حبرة سب هاجرنا ويدما أكال هزبنا نتي عرب كسمعيو نتي تقرينيا سمعون نتي كسمعيو كبتيل جن حدا من الاختصاص زخنة بزح ناي ترجم ويدما تحدث تزاربو بتحدث قوانقوا خن ترجمو أيقونان مالتيو بتراخ مصنع يوم أجايشنا دلوقت كانوا تسفاي جبر مسانا لو أبزي زوم مالتيو تام فيسبوك تكاتاتول نازل لكم أتو سامسونج ويزرو أس مهان عثمان زبالو يوم مالتيو من البعض أبجات فيسبوك تفضلوا تخانيهم نتهم زي تفضلوا كشمم كم زخبلكم صنعوا يمين سلزي أجايشنا وقعد حن متاخم عدمنا خبركم نابانا ويدما نابزي نافنا قص بمتاخم كنا مسجنكم ندلي أقدمنا مالتيو مدرخنا باخم يو I hope دلوقتي كتلو أحمد دين مرحبا توي لك بعرب مقبرك لنا أوكي أول في البداية مساء الخير لكل الإخوة وضيوفنا الكرام في الزوم أو في الفيسبوك إحنا مجموعة الرامت شماغيلا زي ما كان يقول أمان سليمان اللجنة التصحيحية للحراك الشعبي للشعب الإريتري الموحد وطبعا إحنا حراك بدأ من زمان من 2019 وكنا جزء من يأكل وبعدين صححنا لما انحرف الموضوع يأكل عن مساره نحن بدأنا في تصحيح وبالتالي نحن لسنا بجدد ولسنا بالعمل الجديد لكن نحن الآن نقوم منذ فترة أو ما يقارب من سنتين في عمل أمسيات عن الوطن وعن إريتريا وعن الوضع الموجود في داخل إريتريا بعدة ونستضيف ضيوف بأمسيات وندوات وعملنا على هذا المنوال وبالتالي في هذه الأمسية اليوم نستقبل الأستاذ سامسون والأستاذة اسمها النعمان في هذه الأمسية وهو عن طريق هو عن الإكسبو أو مهرجان الإريتري في فرانكفورت 2024 أو ما يقارب في جانوري من السنة القادمة وفي هذه الأمسية نرحب بالأستاذين أستاذ سامسون سلمون والأخت اسمها النعمان فليتفضلوا وشكرا. يا غني لنا أحمد دين يغرتا كبرات حواتي أنا ون تشم ناي سامسون سلمون أي بالكنيرة ناي اسمهان كأتأيغ يسلط أنحكو عثماني ليو نعمان إيو حنتي ويدما information أقدمه خباز نبرني ويدما خباز نبرنا زر السعكو خانتايو دحري ناتهم أغربات مالتيو ناب بريتون ناب حتو
نبريتو قال كن كيدي نافت موداتا قصنا سلزي كلاتنا تصنيلنا نسمع زي ما بزم زلنا مالتيو تصنيلنا نسمع موغل حتوتات تلينا توسخي ريتو ويدما حجاز زخون لبوا مخرين تليناون كنهبنا سلزي بصمونا نكتاتلهم تسفاي قبر أتو سامسون بأخذ جمر يغني لي أمان نسمع الله دي يا صباح الله هوا كبرة هذا اللي كما يمسيهم كلاتكم تخاطات مدب كمون بفلاي أدالوتي نز مدب زي بخبرة عديمكم أبزي خنساتف ويدما حسابنا خنقلص قدامكم أزينا نمسكن شمي سامسون سولومون بحال أنا ون أبال كابتا أو هادي تشماغل لنا هجراو نقدتي مس حفتي اسمها المسينا لنا بزي እንታይ እዩ እዚ ሃገራዊ ንግደት ወይ ኤክስፖ ኤርትራ ዝብል ብኡ ክንምልሶ ተጀመርና ሓይሽ ምስለኒ ኣብ ዝሓለፈ ዓመታት ጉዳይ ሃገርና ንዝምልከት እንድሕር ዳኣ ተዓዚብና ኣዝዩ ኣብ ተገራጫውን ካብ ርጉእ መንፈስ ወፃኢ ትሕዞን ትጭቡጦን ዝጠፍኣካ ኩነታት እዩ ተበፂሑ ብፍላይ ድማ ምስ ምውላዕ ኩናት ኣብ መሬት ትግራይ استأساسر مالتيو نحنا خم دليت فتحي صلاينا كل جزء سرعة رأي نيرو دهرت قنات زسعب قناتات زمت اللوطات تعزب كل هاجن ولون لون نتهاجر أب حدا جزاءات ولا قناتات مستبدحة بوليتيكاون محبراونا سرارحات نقولو خير أجداس نيرو مالتيو لازم تهجبر الله تباهيلو لعلو كله حجي زدلي نحنا كم حبرة سب تطوق نبلكم كلا لنا مقنعتو كبتاتن كم زدل تستخف الواجان زمت أنا سنتنون أو حتى ملكت كأتو خمس خل نعزو وزلنا هنا تاتي هم خبكونه لعلو كله قدم كدادم حجي نحنا كم إرتراويان نسمع معلون نسمر لهم كنا تاتك في الترك خلا እቲ ፖለቲካዊ ፍልሊ ካልኣዊ ኣብ ሃገር ተመፂኻ ግን ንድሕነት ሃገር ንድሕነት ህዝቢ ንድሕነት ባዕልና እውን ስለ ዝኾነ ኣብዚ ደረጃ ክንበፅሓሉ ንኽእል ጉዳይ ክፍጠር ክኽእል ኣለዎ ካብ ዝብል ሓሳብ እዩ ተፈጢሩ እሞ እንታይ ደኣ ክግበር ዘለዎ ካብ ምስተባሃለ እምበኣር እዚ ደኣ እሞ ሓደ ንሕናሲ ምስቲ ካልእ ሕብረተሰብ ናይ ኤርትራ تتافينا تي نخدو منقسقاسات دي نغبرو بوليتيكاوي طرنافيتات قال لن بين خاطري كوينو نو هجي اذا خاص نتصلايخا ديو نتي كتقعكاز دلي نقع مفتار وي مقد مفتاري سلازي العلو كله زي اخا تدل لوا كلها نقب ملا ايرترا تراقيب ناسي اب حدا ما قدم مسينا نوعللو بايتا فطر كلالو اذا دما حزبنا تسفان رأن فطر له معناته كمزي غيرنا بزعبه هاجرنا دما خلاي درجه دما بزعبه هاجرنا حزبنا نحاليلون بزعبو نزتيلون مدبات نحرد ادالينا سي حدا تسفاي من حزبنا خبزبل تبغسو تلعلنا مالتيو تي حسابكم مانم إرتراوي زقبلو حسابي قبل بوزل حسابي سلازي نتم نفوتهم أبستفال عليو كبابيتاتنا إرترا زموتو عديمنا كم زي أنا حسب علينا مسبلنا مالتيو كل دقيفوت حساب زيزن أدنى قريب تباهيلو مالتيو أبتو تبقو سوغن كله حد عين حيل اللو مالت هيكونا أفتخونتات بفلاي حالف عامتات سبت دقيمي بك حيلو تسنكفو قالهم مغانو مثلا اتي نزي سراح زي كسع مجرشة خبصحو زخل أكال تطرنيفو مالتيو كم على اسمهان كالوتون بصوتنا له ننوح واندما كخيت سنيحو مالتيو أقاطعمو خوينو ناي أوبونتو هاوس زبها المحبر أب فرانكفورت تقمت أب فرانكفورت بزعبا مسلك سبات فلايد ما إرتراويان كوم أون
معبالة ويدمان أقولون خطكل حبرة سبنا إرترا أب فرانكفورتن مبيئان إجامو زبر كتكالي نسون أقاط أم خوينو تا إكسبو إرترا تبل مدب أداليو نيرو زحالة فعمد كنميوات وتشان إسلام حدا حجي خمزنا حسب لنا كل جزية زغانا نقر نحد أدالينا نابومينا نخيد مهنيات بمحبر متن ساتهم طرنفات سلو زغانو أتي كم محبر كونكا أب جرمن ترخبو مخسبات دما بطتا سلا دفوتو توكيسنا يوم نساتهم دما نحنا ون كمزيلنا إكسبوس ندالو كوينا هم حسابون علنا حجي عامة زي سلازي زين انتاي بحنس أخينا زين نقول تباهيلو مالتي أوكي انتاي تمدبكم جين احنا كمزن يتمدبنا تمدبنا إكسبو إرترا بقوبون تزدالو هم تزبولكو أب جرمن رقمتو إرتراوين كمي جيروم نفسهم يقولوا كمي جيروم يدلدلوا كمي جيروم زموت صقمات يمكتوا زملكتي ثلاثة مدب الجين احنا ويل زيت صبغي زيت نحنا زين تنكفو بارتيو ناتاتكم بارتي نحنا نتنكفو بزيادة أبوشت إرتراي كم حبرة تسكن إرتراي كمي جيرنا حجي دلدلنا نسقرن زيت تنكر وان إيو سخاتكم كا أبدأ زلو سدتنيا إرتراو خا كمي جيرنا ندقفو كمي جيرنا عند حقوق هونو تقولوا لهم سلازي زي كلتا زمالا لا نجاريو بتعامل صبغيو سلازي أوها هيدنا يو نهيد تباهلنا مالتي بزي تسمامعنا قدمنا نورح شمونتين نحن قبرو حسيبنا نيرنا جن بزح تكنيكا وتساقمات قاتيمنا خم تزبالكم لعلو كله تدخامنا سبات إن شاء الله بزح إفرت سدليو نقر سلازخون أو وحدات سبات كأسل استرفة جيزي خلنا وحدة جديدنا نعلت 10 جانواري حدا نقومو خون متشو أدارش سلازر رغبنا فرانكفورت مالتيو نزي معلتي مريسنا مالتي مس أوبونتو خينا سلازي كم كوبريشن كلتا تكالات نبولو نحنا كم تكالا يكونان كم إرتراوان قدوساتن إرتراوان نزي مدبزي تقبراو نخخون ساعات نقبر زلنا حدا أوبونتو خا كم طرنف محبر مالتي كلتيو كوبريت جيرو سرح لنا زم بروجرام زي مالتي سلازي كم زي لي ماتي زي هناتات من البات أسمهان بعرب ون قرب صبغيرات تقول سيا استرفت له خط حتى الملسن بلون خلينا مالتي سامسون قدمنا ناب أصفهان محلافنا I think قرب تي حيسكم موديل لهم مدبات بطاقة قال نحرالي قرب تنكفها بالكاية تتحلف صبغنيرو من البات أبتي قصات فيسبوككم زلوا ويدما سمعوا كله اليوم كن أبزم سنة زلوا كنوا على فيسبوك زلوا ولا بحج سمعوا تحيسكم موديل لهم مدبات قرب تنكفها بالكاية لفمو أصفهان ونكم أوكي بزنا هنا وجن مالتي بزنا أقرأ ونقدت زغبر مدبات أبستفعل عودتات زتقور كنسوم نايكولاتهم حمرت جنا نسبن هاجر إرترازن صبار يوم بزي مسيرة بار زوم زسعبو مدبات تداليم قالوا حدا مثلي حبرتسب إرترازن صبار مدبات أبز مدب نخلهم حبرتسبات إرتراز زلاليو كم ناي بازار بروجرامات نأكادنا بهلتاتنا زلاليو ناي فاشن شو مدب نمنا وابرو حبرتسبنا زقول صحفشة وأفلوتو زخبو مجلسيتات وي إكزيبيشن يركبوا مالتيو كله ባህርያውን ሰብኣውን ፀጋታት ኤርትራ ዝደስስ መፅናዕታውን ትምህርታውን መደባት እዞም መደባት ብኽኢላታትን ፈለጣትን ዝተፈላለዩ ዓውድታት ዝተዳለወ ኮይኑ ኣብ ሃገርና ክትግበሩ ዝኽእሉ ናይ ቴክኖሎጂ ምዕባሌታት ፖለቲካዊ ስነ ፍልጠት ማሕበራውን ቁጠባውን ሃብቲ ሃገርና ዘላልዩ ዝተዋደደ ኮይኑ ኣብ መላእ ሃገርና ዝርከብ ፀጋታትን ዓቕምን ብግቡእ ዘላልዩ መድረኽ እዩ ሳልሳይ ስእሊ ብልስቲ ኤርትራ ብመንፅር ዓቕሚ ሰባት ዘላለ መደብ እዚ መደብ ኣብ መላእ ዓለም ልዑልን ኣበርክቶን ተፈላጥነትን ዘትርፉ ኤርትራውያን ዘላለ ኮይኑ ኤርትራውያን ኣብ ዝተፈላለየ ዓውድታት
እንዳነጠፉ ዘበርከትዎ ዓቕሚ ዝመዝንን ፍልጠቶም ዘካፍሉሉን መደብ እዩ። ራብዓይ መደብ ድህሰሳ ብዛዕባ ዲያስፖራ ኤርትራውያን ኣብ ዝተፈላለዩ ኣህጉር ብዛዕባ ህልው ኩነታቶም ማለት እዩ። እዚ ማለት ብዛዕባ ዝረኽቦ ዕድላትን ዘጋጥሞም ዕድላትን ኣብ ግምት እቲኻ ከበርክትዎ ዝኽእሉን ከበርክትዎ ዘለዎም ዘካተተ መደብ እዩ። መደብ ህፃናት ኣለና። እዚ መደብ ህፃናት ንዝተዋፅኦ ዝርከቡ ህፃናት ዝገልፅ ኮይኑ ብህፃናትን ንህፃናትን ዝምልከት ተሳትፎ ከም ተዋስኦ ቋንቋ ደ ፊልም ደርፍታት ገለ ዝሓዘለ እዩ። ከምኡውን ናይ ስነ ጥበብ መደባት ኣለና። ኣብዚ ዓውዲ ዝተፈላለዩ ናይ ቅብኣን ካልእ ኤግዚቢሽን ዝሓዘለ ኮይኑ ብዝተፈላለዩ ቋንቋታት ኤርትራ ዝግበር መደብ ምዝንጋዕ እውን ተወሲኽዎ ክሳብ ምሸት ዝኸይድ ክስታይ እዩ። ስለዚ እዚአን ተን ናትና እየን። ኣብ ልዕሊ እውን እቲ ናይ ኡቡንቱ ከዓ ኣብ ናይ ቴክኖሎጂ ኣብ ናይ ጥዕና ዝምልከት ከምኡታት መደብ ኣለዎም። ስለዚ ብሕፅር ዝበለ እንታይ እዩ እዚ ሓደ ናይ ኤርትራ ስእሊ ዘንፀባርቕ ኤርትራ ማለት ኣብ ውሽጢ ኤርትራ ጥራይ ኣይኮነን እቲ ሕብረተሰብ ዘለዎ ቦታ እውን ኤርትራ እዩ። ስለዚ ንሕና ዘለናሉ ቦታ ኤርትራ ከመይ ትመስል መዘኻኸሪ ናይ ኤግዚቢሽን መደባት ኣሎ። ካልኣይ ብዛዕባ ኤርትራ ዝተገበረ መፅናዕትታት ብዙሕ እዩ ዘሎ። ዝኾነ ዝተምሃረ ኤርትራውስ ኩሉ ግዜ ብድሕሪት ዘላስ ንኤርትራ እንታይ ክገብረላ ዝብል ስለዝኾነ ብዙሕ መፅናዕትታት ዝተገብረሎ ነዞም ሰባት እዚኣቶም ረኺብና እንታይ ክግበር ይኽእል መጻኢት ኤርትራስ ከመይ ክትመስል ትኽእል ኣብ ሕጂ ክንስእላ ማለት እዩ ዘኽእለና መደባት። ሳልሳይ ኣብ ስደት እውን ንሕና ከም ድኹማት ከም ስደተኛታት ከም ኣሸገርቲ ገለ ጥራይ ክንርአ مسامح خلي الباب مسكر دائما. سوري متكبر ክንርአ እዩ ብገለ ወገናት ዝፍተን ማለት እዩ። ግን ከምኡ ይኮነን ኤርትራዊ ሲ በቲ ሓደ ሸነኽ ቁልሕ ተልካ እውን ኣብ ሙሉእ ዓለም ዓበ ኣበርክቶ ኣብ ነፍሲ ወከፍ ንጥፈታት ማለት እዩ ዓብ ዝናን ኣበርክቶ ዘለዎም ኣያታትን ኣዴታትን ኣለውና። ስለዚ ብዝተኻለ መጠን እዚኦም እውን ሕራይ ተኢሎምና ነዚኦም እውን ኣብቲ መደብ ክነምፅኦም ተስፋ ነቲ መፃእ ወለዶ ማለት እዩ ክኸውን ዝብል ማለት እዩ። ኮሚታት ዝሓዘለ መደባት ኣሎ ፕላስ ብቴክኒካል እውን ከምዚ ኣነስ ኣብ ኤርትራ ከይደ ከምዚኣ ክገብር ኢሉ ሓደ ሰብ ፕሮግራም ሰሪዑ ክሳዕ መወዳእታ ፕላን ዝሓዞ ገለ እንድሕር ኣሎ ንዑታት ዘላለይ ክስታይ እውን ክህልወና እዩ ማለት እዩ። ስለዚ ብሓፂሩ ናይ መጻኢት ኤርትራ እንታይ ክትመስል ከም ትኽእል ፅቡቅ ጌርና ክንሪኦን ንባዕልና እውን ተስፋን ሞራል ክንሰንቕ ብዘይ ተስፋ ክትቃለስ ኣይትኽእልኒ ኢኻ ብዘይ ተስፋ ለውጢ ክመፅእ ኣይክእልኒ ንዝኾነ ይኹን ነገር ከዓ ክትድማዕ ኣይትኽእልኒ ኢኻ። ስለዚ እታ ተስፋን እታ ራእይን እንድሕር ዳኣ ተፈጢራ ጥራይ እዩ ኩሉ ነገር ከዓ ተበግሶ ክውሰደሉ ዝኽእል። ስለዚ ነዚ ዝዓለመ መደባት ይኽእልዎና ኣብ ርእሲኡ ከዓ ናይ ምዝንጋዕን ናይ ፋሽን ሾው ናይ ገለበለ ናይ ጥብኢ ስእሊ ገለበለ እስታይ ሓታቲትና ብዙሓት ሰባት ሕራይ ዝበሉና እውን ኣለዉ። ይቕሬታ ነጢረያ ነይራ እንተወይ ያ ብጣዕሚ ፅቡቅ የቐኒየልና ሳምሶን አይ ቲንክ ሕፅር ብዝበለ ኣብ ሕቶታት ክምለስ ዝኽእል ሕቶታት እንተልዩ ፅቡቅ ኣስተምህሮ ወይ ድማ ፅቡቅ መብርሂ ሂብካና ኣለኻ። አይ ቲንክ ሕጂ ናብ ኣስፋሃን ክንሰግር ኢና። ኣስፋሃን አይ ሆፕ ተዳሊኺ ክትህልዊ መድረክ ናባኺ ከነሰጋግሮ يغني لي. شكرا جزيلا. تصحيح للاسم بس أسفهان مش أسفهان أسمهان بالميم يعني أسمهان أسمهان أي طيب أولا في البدء أحب أشكر الإخوة والأخوات لإتاحة هذه الفرصة لنا للتواصل وعرض برنامجنا اللي أخي سامسون كان بيشرح في البدء في بداية اللقاء. بدأ كيف بدأت الفكرة. نحن مجموعة شباب إخوة وأخوات نشطاء مهتمين بقضايانا العامة والخاصة الإريترية، وأيضا بالتعاون مع منظمة أوبونتو الغير ربحية مدنية مقرها فرانكفورت. طيب حبدأ بنفس
الكلمة اللي بدأها أخي سامسون. لماذا وكيف جاءت الفكرة؟ دافعنا الأساسي كان لتنظيم هذا المهرجان تحت شعار إريتريا تحت سحب الأمل والرؤية. سحب الأمل المليئة بأماني وأحلام ورؤية الشعب، وبإذن الله تعالى إن شاء الله ستمطر قريبا، ستمطر بالخير إن شاء الله. الهدف كان دافعنا لتنظيم هذا الحدث الوطني يستمد جذوره من رغبتنا في مواجهة التحديات الداخلية والإقليمية التي يواجهها شعبنا في الخسائر المتعددة، خسائر متعددة يعانيها مجتمعنا في كل مناحي الحياة، منها السياسية، الاقتصادية، الاجتماعية وكلها. والأهم من ذلك بث الأمل في تحقيق رؤية شعبنا لازدهار دولتنا العزيزة إريتريا. والمعروف على نطاق واسع أن العديد من الفعاليات والبرامج الإريترية قد نظمت بواسطة مجموعات حصرية، حيث تنظيم بعض المهرجانات من قبل الحكومة وممثليها في الخارج، بينما ينظم الآخرون من المنظمات المدنية والسياسية المعارضة مع التركيز على القيادة داخل البلاد. وهنالك أيضا ندوات تركز على المنظر السياسي الحالي والمستقبلي. فالفكرة هي بدأت يعني الساحة كما نتابع وكلنا عارفين من الإحباطات الحاصلة وبسبب الحروب، اللجوء، الشتات لمجتمعنا الإريتري. فبين شباب مهتمين نشطاء إريتريين وأيضا منظمة أوبونتو، فكنا حنقيم الفعالية في شهر 8، بداية شهر 8، ولكن لظروف يعني الإعداد يعني الإعداد أجلنا لشهر 1 إن شاء الله. أيضا كانت منظمة أوبونتو أقامت إكسبو العام 2021، فعندهم الفكرة وعندهم البداية، فكانوا على استعداد لأن يقيموا أيضا نفس المهرجان العام 2024. فالاتفاق بيناتنا الاثنين ونقاط نقاط تجمع الأفكار ما بين المجموعة المهتمة ومنظمة أوبونتو المدنية. فكذا كانت الفكرة. أتمنى أكون اختصرت ووصلت. برامج شرحها الأخ سامسونج أيضا، حيكون في برامج كثيرة، برامج هادفة تزرع الأمل وتحمل صور المجتمع الإريتري، وتشمل بعد هذه البرامج عروض لمجتمعنا الإريتري بكل تنوعه وأطيافه، وبرامج تتمحور حول البحث والتعليم التي تستكشف ثروات إريتريا. يعني تمت إقامة دراسات عدة في مجالات مختلفة في إريتريا، ولكن نحن يمكن البعض مننا يعلم مآلها أو أين هي، فعايزين نوصل الفكرة لكافة الشعب الإريتري، الدراسات هذه وأهدافها ونتائجها وكل المسائل هذه. طيب، تاني برامج تستكشف أسئلة الجالية الإريترية في جميع أنحاء العالم. سنوفر رؤى حول مساهماتهم الحالية والمستقبلية مع النظر في الفرص والتحديات التي يواجهونها. برامج للأطفال، برامج يشمل أيضا معارض للرسوم والإبداعات الفنية والثقافية وأنشطة ترفيهية، يعني برامج كاملة وشاملة لكل الأجيال والأعمار إن شاء الله. هذا باختصار.
لو في نقطة نسيتها ممكن أرجع أكمل بعدين إن شاء الله، وشكرا. شكرا أسفان. I think ምናልባት ትምልኡሉ እንድሕር ዳ ዘይብልኩም ኮይኑ ሳምሶን ናብ ህዝቢ ክንሰግር ኢና ማለት እዩ። ممكن أنا أكمل. يعني باختصار هي رؤية تعكس إمكانيات وخيرات الوطن والإنسان الإريتري. حيكون الشرح عبر إخوة وأخوات إريتريين مختصين قاموا بدراسات حول مثلا الثروة السمكية، حول الثروة الحيوانية في إريتريا، حول المعادن، حول أشياء كثيرة، أمور كثيرة. فرؤية إريتريا التي نتمنى أن نراها مستقرة، مزدهرة، تنعم بسلام مع كافة شعوب دول الجوار ومع شعبها في الأول والأخير أيضا. فشكرا. شكرا يغني لنا ሳምሶን ምናልባት ትምላኣሉ ወይ ምናልባት ሰገርካዮ ዝረሳዕካዮ እንተልዩ I think ተባሂዲ ዝበሃል ምናልባት ኣብ ትሕቶን መልስን ከዓ ብዝያዳ መግለፂ ክንበሉ ንኽእል ኢና። ኦኬ ብጣዕሚ ፅቡቅ ሽክረን ይቀኒልና ስለቲ ኣኽቢርኩም ናብዚ ናትና መደብ ወይ ድማ ዕድመና ዘኽበርኩምና እቲ ቃልሲ ናይ ኩልና ቃልሲ እዩ ማሕበራዊ ቃልሲ ኩሉ ነገር እዩ ማለት እዩ። ስለዚ I think ናብትዮም ምክንያቱ ድንጉ ኢልና ስለ ዝጀመርና እውን ፅቡቅ ግዜ ስኻትኩም እውን ዳርጋ ኣብ ግዜ ፅቡቅ ወዲእኹምልና ኣለኹም ምናልባት ነዊሕ ኣይክንሕዘኩምን ኢና ማለት እዩ። ስለዚ ናባኹም እዩ ወይ ድማ ናባና እዩ ክቡራት ተኸታተልቲ እቲ ጉዳይ ብሕቶታት ክበርህን ብርእቶታት ክህብትምን ስለ ዘለዎ እሳቶም ጥራሕ ተበግሶ ወሲዶም ኣለዉ እምበር ናትና ሓገዝ እውን ከድልዮም ስለ ዝኾነ ስለዚ ርእቶ ድዩ ዝኾነ ምክሪ ድዩ ለበዋ ድዩ ወይ ድማ ሕቶታት እንተዳሃለና ስለዚ መድረኽ ናባና እዩ ኢድና ሓፍ ምባል ወይ ድማ ብድምፂ ብምእታው ሕዳስ ስለ ዘለና ብዙሕ ኣይክንሽገርና መጀመርታ ግን ሕቶ ድሕሪ ሕቶ ኣብ ርእቶን ለበዋን ምክርን ካልእ ነገራትን ክንኣቱ ኢና ማለት እዩ። ስለዚ ሓደ ኢዱ ሓፍ ኣቢሉ ዘሎ ሓውና ሓደ ጥራሕ እዩ። ስለዚ ኩላትና ኢድና ሓፍ ከነብል 19 ሰብ ኢና ደልና መስለኒ ሶ I think ሃየ ኩላትና ተሳትፎ ንግበር። ኦኬ ናባኻ ኣስፋሃ ኦኬ ቀኒልና ኩርዓው ኣማን ከምኡውን ድማት ናይ ዝገዛ ሳምሶምን ኣስማሃን እንኳዕ ደሓን መጻኹም ክልቲኹም ኣነስታ ከቕርባ ዘለኹ ሕቶ ብዙሕ በዳሂት ኣይኮነትን ኣብቲ ቃላት ጥራይ እዩ እሱ ከዓ እታ ኤክስፖ ትብል ክርዳኣ ስለ ዝደለኹ እየ ማለት እቲ ኤክስፖ እቲ ከምቲ ትራዲሽናል ንፈልጦ ከምኡውን ኣብቲ ኣብ ዘለኹሞ ከተማ ፍራንክፈርት ዝግበር ኤክስፖ ዓይነት ድዩስ ዋላስ ዓይነት ፌስቲቫል እዩ ግን ኣብ ክንዲ ፌስቲቫል ምባል ምክንያቱ እቲ ኤርትራውያን ፌስቲቫል ብዙሕ ሳያት ስለ ዘለዎ እቲ ማለት እቲ ሽም ክቅየር ስለ ዘለኹም ኤክስፖ ኢልኩምዎ ዘለኹም ስለዚ እንታይ እዩ ኤክስፖ ዲስ ፌስቲቫል እዩ ኣብዚ ኣቁን ክትሕብሩኒ ማይክሮፎን ኣባኹም ያ እታ ኤክስፖ ትብል ቃል ሚት ክበሮ ያ እታ ኤክስፖ 2024 ትብል ቃል እሳ ንሕና ዘምፀና ኣይኮነትን እንታይ ዳ ኡቡንቱ ካብ ቅድሚ ሕጂ እውን ጥቀመላ ነይሩ እዩ ወኸዓ ትሬድማርክ እያ እውን
ናይ ኡቡንቱ ማለት እዩ እቲ ኤክስፖ መበሊኡ ልክዕ ከምቲ ናይ ኣብ ዓድና ዝግበር ነበረ እቲ ፌስቲቫል ኣብዛ ዓዲ ዝግበር ብፍላይ በቲ ናይ ህግደፍ ምስቲ ፕሮፓጋንዳ ናይ ዝበሃል ዝተሓሓዝ ወኻ ሳዕስዒት ጥራይ ዝበዝሖ ገለ እዩ እዚ ግን ብዛዕባ ናይ ኤርትራ መላለይ መደባት ብዛዕባ ኤርትራ ዝህብትም ንኤርትራ ዝህብትም ጠቐምቲ ሓበሬታትን ሓሳባትን ዘዋህለለ ስለ ዝኾነ ብኸምዮም እቲ ኤክስፖ ሰሚሞ ንሕና እታ ሃገራዊ ንግደት ሒዝና ኢና መፂና ናብታ ኤክስፖ ሕጂ ሃገራዊ ኤክስፖ ኤርትራ ሃገራዊ ንግደት ኣብ ትሕቲ ፅላል ራእን ተስፋን እያ ትብል እንድሕር ሪኢኹማ ንምንታይ ሃገራዊ ንግደት ኢልናዮ ከዓ እዚኣ ሓደ ሓውና እዩ ክስታይ ገይሩልና ማለት እዩ እቲ ሓሳብ ኣቐሪብዋ ንሕናሲ ኤርትራውያን ብጣዕሚ ተነፋፊቕና ኣለና ተፀማሚእና ኣለና ብፍላይ ከምዚ ምስቲ ካልእ ሕብረተሰብ ናይ ህዝቢ ኤርትራ ማለት እዩ ካብዘይ ንረአ መዓልካ ካብዘይ ንበሃል ካብዘይ ንተሓቋቐፍሲ ነዊሕ ኮይኑ ኣሎ ሕጂ ንነጋገድ እዩ ነይሩ እቲ ሓሳብ ክንነጋገድ ከለና ድማ ሃገራዊ ንስመዮ ሃገራዊ ክበሃል ከሎ ንኩሉ ኤርትራዊ ማለት እዩ ሃይማኖቱ ብዘየገድስ ፖለቲካዊ ርእይቱ ወይ ሓሳቡ ብዘየገድስ ኣውራጅኡ ብዘየገድስ ብሄሩ ብዘየገድስ ማለት እዩ ኣብ ሓደ ማኣዲ ዝውዕለሉ መድረክ ክንፈጥር ክንክእል ኣለና ሕጂ ከም ንግደት ማለት እዩ ጌርናስ ክንባፃፃሕን ክንራኸብን ካብ ዝብል እያ ቃል መፅያ ብከምዚ እዩ እቲ መደብ እንታይ ዝበሃል ተዳልዩ ማለት እዩ ምናልባት ሓው ኣማን ዓንቲ ወይ ክትምለቐላ ትደሊ እንታይ ኣላ ገሌልካ ነርካ ሞ ዝርሳዕኽዋ ዓባይ ነጥብላ ንሱ ድማ እንታይ እዩ እዚ ገብሮ ዘለና መደብሲ ከምዚ ንሕና በይንና ኩሉ ነዋድዶን ንውድኦን ጉዳይ ኣይኮነን እንታይ ደኣ እቲ መድረክ እቲ ፕላትፎርም ከፊትና ኣለና ሞ ኩሉ ኤርትራዊ ኩሉ እዚ ሓሳብ እዚ ሰናይ ዝረኸቦ ክሳተፎ ክኽእል ኣለዎ በብናቱ ክስታይ ማለት እዩ ሕጂ ንኣብነት ኣለዉ ደቂ ቀይሕ ባሕሪ ናይ ኤግዚቢሽን መደባት ኣብ ቀይሕ ባሕርና ዝግበር ንጥፈታት ገለ ከዳልዉ ክመፁና እዮም ማለት እዩ ተኣኻኺቦም ኮሚታት ዝተፈላለዩ ማሕበራት ዝተፈላለዩ ብውልቀ ሰባት እውን ኣነ እውን ከምዚኣ ከበርክቴ ኣነ እውን ከምዚኣ ዓቕሚ ኣለሃኒ እዚ ሓሳብ እዚኣ ክፅል ኣለዋ ኩሉ ግዜ ክትከውን ኣለዋ ንዝብል ኣካል ማለት እዩ እጃሙን ኢዱን ከበርክት በዚ ኣጋጣሚ ንፅውዕ ብፍላይ ድማ ኣብ ወርሒ መወዳእታ እዚ ወርሒ እዚ ክራውድ ፋንዲንግ ክንገብር ኢና ምክንያቱ እቲ ወፃኢታት ብጣዕሚ ብዙሕ እዩ በይንና ንሽፍኖ ኣይኮነን ስለዚ ሓገዝ ናይ ኩሉ ኤርትራዊ ከድልየና እዩ ማለት እዩ ስለዚ እታ ክራውድ ፋንዲንግ ብፍላይ ኩሉ ሰብ ከበርክት በዚ ኣጋጣሚ ነቶም ብፆትኩም ኩላትኩም ከተብሉ ይፅውዕ ማለት እዩ እዚኣ ኣገዳሲት ነጥቢ እያ ክርሳዕ ዘይግባእኒ ድሮ ረሲዐ እያ እያ እታ ስእልት ከም ትሪእዋ ዘለኹም ኤክስፖ ኤርትራ 2024 ሃገራዊ ንግደት ኤርትራ 2024 ኣብ ፅላል ተስፋን ራእይን እያ ትብል ስለዚ እታ ናይ ኡቡንቱ እንታ ንሕና ኣቀናቢርና ኢና ስታይ ጌርና እያ ዘለና ማለት እዩ ስለዚ ብዛዕባ ፖለቲካዊ ጎስጓስ ብዛዕባ ኢሳያስ እንታይ ገይሩ ገለመለ ንዛረበሉ ኣርእስቲ ይኮነን እዚ ንሕና ከም ሕብረተሰብ ከም ደቂ ሓንቲ ሃገር ሰርቫይቭ ክንገብረሉ ዘለና ኩነታት ስለ ዝኾነ ክኒኡ ዝኸደ ስነ ሓሳብ ክኒኡ ዝኸደ ምርድዳእ ኢና ክንፈጥር ደሊና ዘለና እሱ ኩሉ ንፈልጦ ጉዳይ ስለ ዝኾነ ኣብዚ ለዛር ጉዳይ ኣይክህልወናን እዩ ኣብ መወዳእታ ድማ ህዝቢ ኤርትራ እንድሕር ኣብ ሓደ ጠሚሩ ጥራይ እቲ ዝደልዮ ነገር ክረክብ ዝኽእል ኢልና እንድሕር ኣሚናሉ ክንዮቱ ፖለቲካዊ ፍልሊና ክንዮቲ ካልእ ማለት ፍልሊና ከይድና ንከበሉን ይህን ንብለሉን እዋን ብዘይወዓል ሕደር ሕጂ እዩ ኢለ እየ ዝኣምን ንሕና ተምፅትና ማለት እዩ ምክንያቱ ኣብዚ ሰዓት እዚ እንታይ ዓይነት ትሬት
ካብ ውሽጥን ካብ ግዳምን መፀሎን ህዝቢ ኤርትራ ትርእይዎ ኣለኹም ስለዚ ከምዚ ከይገበርና እታ ዝወሓደት ነገር ክንገብራ ንኽእል ጉዳይ ስለ ዝኾነት ኣብዚኣ ኩላህና እጃምና ክነበርክት በዚ ኣጋጣሚ ይፅውዕ ይቐኒየለይ ታኒ ዓንድ ወይ መልሲ ግን መሊስያ ክኸውን ተስፋ ይገብር ዘይ መሊስያ ክትደገም ትኽእል እያ ትሕት نيتسبالا سوق ترديها ثانك يو قنيلنا I think أسمهان من البات نزحته sorry تحطه وزيت أنا نت حماق له يبلا يحجزني يلن بوتا غير له دحين تحطه يسمع كوان تدق ملي sorry أصفها هتتا يا اوكي نخلتي خيت سلد له خويا اوكي كبرت حفتي اسمعان وقال حنا مصا خبزي عندما نايز غزا كثير كابزنا بسمسانا مسايكي لا فقدنيا مخانكي ناي حقي مسجن وقال حنا مصا خي تحطي يا سان زو قربو سامتاياتي اكسبورت لو خلهم نز حجي ساعتكم بديكم وزلهم مدب تي تراديشنال اكسبو خمتي ابع فرانكفورت زغبر ديس ويس كاني اكندي فيستيفال موبايل ذا اكسبورت بحال قاليهم مريزكم سلازم سنتا يعرف عندي ليو ساعه تحطو السخاء لي مالتي للي سلكا اي هوب ملي سلكا خو هو تعب في اللعب تحت زي لا صحفتها هاجراو نقدر ايرتات نهصم اوكي لنا ابيات اللي الساعه تعقلني ثانك يو دحان سخون تسفيحات خليه تدلي اوكي ثانك يو دحان كاب ملسا ثانك يو غني اللي يواني يعني اوه ثانك يو أسمهان أنت عيد دلي نسخي نشتي كتقلصيها دلي بعرب جركي حصر بزبلة ملسم على تي وما تسالس لزخونكو بتي اوكي تحطه اوكي نتحطه في اللايك يا نتحطه نايتا نقدر مالتها اوكي تي سوري الأخ كان بيسأل ليش المهرجان هل مهرجان مماثل للي كان يقام من قبل أو مختلف وتاني على الشعار تقريبا كان عنده تساؤل على الشعار الموجود تحت فشرح له الأخ سامسونج وهي إنه المهرجان حيكون شامل يوضح ويشرح إمكانيات الإريترية الموجودة في كل مكان في العالم نوضح كيف سوري سمع له هو ده عند متاتي كصاني هو سمع له ايوه انا لانه النت انتاش لاني مشكلة لاني اب انتاش مئات يد له سوري ايوه فهي الامكانيات الموجودة في العالم للإريتريين حول العالم حنشوف كيف نقدر نوصلها ويكون عندنا رؤية كلنا وتجمع في مكان واحد ونشوف إريتريا المستقبل القادم يكون لنا كلنا كإريتريين رؤية واضحة لإريتريا مزدهرة إن شاء الله. هذه كانت تقريبا باختصار. اوكي شكرا. قتلوا زحتت احمد دين. شكرا امان يغني لي سلام اخوات كما امسكم انا احمد دين بهل ابان نجا اسماقله توناتي بحصروا اتي بروجرامنا حنت معالتي ديو اي برهالين حنت معالتي قبل فوق جميرو مشز ودادي ولا زقن ديو اذا كمان ابريك مبركم ما طبقت نرا كلاي تفتبو كلاس يتم الزناقعي كبار كلاس كم دي درفت لكم ديو ولا مزناقعي بميوزك بتي ريكورد مالت كم دي ميوزك ابو كلاس بامبر فارس كوهون ديو ولا درفت له عبيت درفت ديوم كميديتي ابوس قربتها براكمن سالسايتين يتسب كسمع من تان
أبتي فيسبوك أو جروباتنا واتساب غيركم نتسب تعدمون لهم دخم ولا لسمعي مساعديو لسخاتكم نتاتهم أجايس بحالك تعدمون لحقوقكم إتي أبال سو كمان كعدم له أبزع الإنجليزي بفلاي بزح سب زي سمعكم هلو يخيل سلازس إتي نسب كسمعكم من تان أبدي فيسبوكات ديو أبتي تيك توك ديو أبجيلي جيلي مدبات قبر لهم دير غيركم انتهي مسيلتي لينكس أبي الله جيلي بتاعتي تنات سلستين ثانك يو اوكي سمعتني هو سمعتني شكرا احمد الدين ثانك يو أمان شكرا أحمد الدين. معلش أجاوب أمان أنا. يس أيوة، كيس البرنامج اسمها حيكون أكيد يومين، يعني يوم 13 ويوم 14، يوم كامل من الصباح للمساء. في برامج كثيرة معدة، في فنانين، موسيقيين، مسابقات، تراث، ثقافة، برامج للأطفال، عروض أزياء يعكس تراثنا. فبرامج كثيرة جدا معدة. فأنتم أول المدعوين. نفتتح بكم إن شاء الله، نتمنى كلكم تحضروا يعني. فهذه أول دعوة حتكون. من قبل كنا نشرنا في الفيسبوك، بس بعد كده حيكون عندنا حملة لإيصال الدعوة للجميع إن شاء الله، والدعوة عامة مفتوحة للجميع بإذن الله. أيضا حيكون عندنا حلقات، لقاءات، نوضح فيها مثلا الناس اللي حتجي من السفر، الفنادق، الحجوزات، الأشياء كلها، وبإذن الله إن شاء الله حنسهلها. السؤال الثاني الأخير اللي كان تقريبا، إيش كان السؤال الثاني؟ معلش. أيوة، يومين قلنا، وحيكون في طبعا أكل ومشروبات وكل حاجة. فهي هذه يعني برنامج متنوع يعكس الصورة الإيجابية لإريتريا وللإنسان الإريتري. وشكرا. شكرا اسمهان. I think سامسون سميع خيال لها احتسر ربي الكاسخة ونتسلسل حتو ملسن بدله يا اوكي ناي فيسبوك جروب ابزي تشات ستاير يالله شير جير يالله كلاتكم فولو كتبلا تقولهم اب انستغرام لمن دالو له تويتر كوني كم عينت ستاي غوسكواس لكعيو ابت غوسكواس قرب تدناوينا لنا مغنياتو كم تزبركو ازيو ابيننا قدف غازي بسرح سلازنبره نقول قلطيفنا خنبلو يكالنا مستزلنا ناي حترت كزين عامل مالتي حجي كندا تصافف خوينو داركا نمودا قصنا نخيدا لنا اتي كامبين مكبار اب استفلاليا ميدياتات متينا بعد الودب نابنت اب رادي اورنا جيرم نيرو انا ونصبح اب اسن ازي اسن هايله اب يريسات غبري كالوت ميدياتات ون كومو غوسواس نغبرينا بستغال متن كل سب كم بسمع نغبرينا بعمنا مالتي حاجز ون ساتف صوعت نغبرينا إذا كنا كلنا هنا زملكتي أتليست نن مغربنا كلنا هنا نحر استاي أو عوينا ويدما بزعباز المدب أبيلناون هذا قوت مدب فطري مالتي كالتي معات خميس خون نخلته معاتي 13 14 كلام سنبتني زخون دلو كاب ساعات 10 نينو ساعة فرق ليتي يخون كفرق ليتي نيني خون غوري دلنا مخنياتو بزعبا تقويلا صوتا قلب بزح استاي قبرنا قرب صوتا خلونا يو بستفلا ناي بهرات قانقوا درفتات قالت نقدر ثانك يو كفتنينا تزخبر تشالنجز ابتم موزيكانياتات يو تركب ازيو اشغاريو نالبات جبونا نحر عمليو تي ندليو وصاتات كم تشفن نحر تي حزبنا ارينا شعو اب عالم دلو كلهم درفت ولا صعدون كنا مصن خلينا كن ساعات عبيت صقم اتليست كن حدا خلت له مسانا كل ነገር ቁርባት ተሆኑ ማለት እዩ ስጋዕ ፍርቅ ላይ ተخلي እቲ ጾታ ካውዲን እዩ ግን ሲላ ማለት እዩ
معلش، إضافة بسيطة كمان. يعني الفعالية أو المناسبة هذه هي زي ما قلنا عامة وملك للجميع، الكل يشارك. يعني مش إنه حقت سامسونج أو حقت أسمهان أو حقت أوبونتو، حقنا كلنا كإريتريين، فالكل يقدر يساهم. عندكم آراء، عندكم أشياء عايزين تشاركونا، يعني المجال مفتوح. عايزين تشاركوا بمقترحات أيضا. إذا عندكم مثلا معارض، عندكم معدات، عندكم حاجات عايزين تظهروها وتعكس الصورة الجميلة لإريتريا، ف يعني المعرض معرضكم، المهرجان مهرجانكم، ومفتوح للجميع إن شاء الله. وشكرا. اوكي، شكرا يغني لنا كبرات يحواتن حفتن حاون anyway. سو مختار امان يلتبل نيرك عن توي سوري نبي لها مختار. الله لا مسألة حنت فتوها صعب حسيبا نيرجن درجة تملي مسلني سب خمي كونتاكت جبركم خيل أفتو بوسترات سي كونتاكتي راهون حجيجن منالبات زاني فيسبوك بيج سديدو مازلو بقى منالبات سب كونتاكت جبرهم خيل خون كال نجار اندحر اللوجن منالبات حبر تبيلهم تصبو نيرو. يا اوكي هوم بيج ونا بقربة وان توتسيا ون استيكلونا إيميل كلام له كلنا. اوكي ثانك يو. صبق صبق مختار اذا تحجازيتي هذا مودعتا ون منالبات كل واخ لكم الى نيرنبر دحن صبق. اوكي جمال نبخه. اوكي ثانك يو حوا امان. مجمرة كم يمسخون كم يوعدكم كلاتكم بقصالي وحفتنا خبرت حفتي اسمهان وخبر حاو سامسون نادي تبقصو وسيدكم مبقاسكم خير مسقوم كون كين أقوم حل فايدة لين بتوصل خابز جزا مسيحهم كم دعينة ما برختبو داس بلنا بتعمي ويغني لنا يبل مالتي بمقصال نبت حتيك عطو مالت إكسبو إيرترا نايب حق خمس حساب كله تي هاقواف دلو زي دياسبورا تمول أخم دلوهم كوين يسمعني قليل ونسر حيك خونني رديو جن بتبعت جميركم اللهم أبقى تصالح عند تمكرون دا أوسركا كاب حالفين عبد الحالفين دا دا برتعن دا بلسن كم دخيد أي تراترني بمقصال إذا عينت زي جيف بروجكتيو نزخت وصل خلهم بقليل بحثير ساعات وي بحثير جيزات سد جبرا يكون نمو كندي جيزي يوسيد لكم كتحاسبوس كاب معسي تجمير تحاسب بعلو كالاي كافتي حدا كتحلفو ويكا حلف كابزي اكسبون صبيو كم زي زغلصكم مول ناي هبرتسب ኤርትራ ብሔራትን ቀቢላታትን ምልላዩ ምስ ባህልን ሁሉ ባህላዊ ነገራትና ምልላይ ኤርትራ ምልላይ ማለት እዩ ሕጂ ዝውን ቀሊል ስራሕ ከም ደይኮነ ርዳእኒ ሕጂ ነዞም ክትገብሩ ሲ ትዳለውሉ ዘለኹም ሲ እተን ብሔራት ህብረተሰብናን ናይ ኤርትራ ሲ ቁርብነተን ሲ ከመይ እዩ ከመይ እዚ ቻሌንጅስ ከመይ ጌርኩም ትሓልፎ ኣለኹም ካብ ኩላቶም ክትረኽቡ እሞ ንሳቶም ከዓ መፂኦም ኩለን ብሔራት ድየን ቀቢላታት ድየን ነናተን ከፋልጣ ባህሊ ንኽእላሲ ዕድመታት ጌርኩም ሲ ተቐባልነት ክንዲ ምንታይ እዩ ካብ ኩሉ እንታይ ቻሌንጅ ከለዎ እዚ ቀሊል ከም ዘይኮነ ይትርዳእኒ እሞ እዚታሲ ከመይ ትገልፅዎ ትኽእሉ ነዚኣ ክብል ደሊ ያ አይ ቲንክ ካልእ ሕቶት ኣሊኒ ክምለስ ይቐኒለይ غني لنا جمال شكرا. يا تيا حتى اي ثينك تردياكم كله تردياكم على مسلني حصر بزبلسي تي دايفرسيتي تي زلو حبرت السبناسي كتملؤوا تقولوا كيلكم عليكم ده.
I think كما تمثل دحان. لا امان اي ثينك يا خم ايكون اوكي صيغه يا هيكون هراجم هو مالس قد سلت حتت تردياتهم كون تخل اوكي مملا دي كون ست تشالنج سعود دغاتهم ناي كله سي كما يحالفوا له تشالنجز يركو مالس قلال صراحه يكونتن مو نخلو رخيب كان نخلو ككمناتو اب ناي عدنا نريو اب دلو سرعات مالتيو ملالي كا خبتي كله خجبر كالي بحنتي قبيله غير كان كله توسنو تغلي ابزن كوم سلازي كونه كميت ابروتش تشالنج خم سنتا يو قليل يكون اني لي ادامن مو انمتا تشالنج خم دلو نفلت يعني كلير يا مثلا تحت يا كلير يا انا دخيل ولا اسمها انه اسخا اخي اوكي ثانك يو جمال صبغتي حتى كداي نجر كندي وسيد لكم تبلياتا استاي زي مجمريا اذا حسب زقاتم عامي كلتشحن اسران كتب ابت زخفه درجه مس بصح مالتي ارتراوي نحد حدو اب شجر مساتو انتاينا خنقبر دلنا قبل زبل تبغوسي ازي نحناسي ابزا ساعات زياس اب حدا خنمصلو نخل درجه خنبستا خنقبر كنكيل على قبل زبل مجمرا مستم بصوتي مالتي مس بعل ود بقله مستزراربكو انتاي نغبر قال مستبحلنا بقى توم نفلطوم ككل إرترا توم نفلطوم نعدمهم تبعيلنا توم نحنا نفلطوم ككل حبرتسبنا إرترا زموت مالتي قدامي أخي باس قبرنا لا قدمي عامتن كنت سلست ورح جيرات خوني حج كابو درجة هب شدشت بهرات بيلنا زمت أنا تأكيبنا مالتي كمزن حساب الله كمزن مدب نقبل سلازس كميتريو قليلنا استيقرنا مالتي وحساب قليلو كل سب بوزيتيف ريو خم زبل كونغن توم نزي قداي زي تكبرايت تكون زقصلو ازي وحدات يميرم مالتي شعور بتم وحدات كن جميرنا في تشالنج استفل عليه حدا تقوان خمسة عينة تسفى سنة قال خستاي جيزي أيكون النيو ولاتي حيل زنبرو دخيم قال قدفنا بجا لك قال زبلو جيزي نيو سو تزعبي تشالنج نيو كالاي ناي جيزي ون نامنت ور حشمون تزحلف عامت يا تمديبا نيرا جي ابتور حشمون تزقاتم زنبرو ريخم ويخم تسب ابكال مود ابكال هونتاتي نيو سلازي تجيزي كقادولنا يكالن تسالساي زعابي خا اذا نحنا زلنا بوزيشن تماخلاي منقدي تسالساي منقدي اكستريميزم ايكون وي برو وي كونترا وي دغافي وي دما تقاومي اخا زبل ايكون نخل ارترا قطرنف زخل سلازخونه تزعابي تقم كم حساب كتكافلهم كلها من يخم سخاتكم يزبلك من يخم اجي نحنا خمزينا ودبينا وي قلقت بلا يدخلنا ايكوننا حسابي هتكافلهم مجمره اجي بزحت لغا حساب قوا صبق نيرو قال جن انس دحان بقى تترفني قال بلكا مغنياتو وي بتحاده توتيت له وي بتحاده تتحيز له مالتي بفلاي بتم موزيكانياتات قالهم عين صقامات نيرو تم محبراتون نفلطم محبرات راينا كونتاكت غيرنا نفلطم كنغبرو ما يكالنا نتم نفلطم محبراتون محبرات ونبعلو تدقيمو ثاني زتأخاخب نحد حدو سايز قبر قطيفو أورغانايز قبر أيكون نابز وانزي نامنت نايبلين جلسي نايبلين أب جرمن دلو جلس كابزي رخبون وعلم سي كندي وسيل كندي جيرو مالو جل كم حاسبنا قالهم لهم كلنا عقب كوينهم معلوم من مولو حجي أنا هنا كويلان قال ملا قال أب شوادن دلو سكرو خبوهم قال بلوخهم كلل نيروي أب قليو نايسلتا كان حجي كم مسكونة بس نحنا سئلنا نبقى سئلنا موداتو بتنزل لو أنا زحزناين الرئيس بولنا تساقم يلم بعلنا لنا يزبولنا وأكلات نيرو مالتي بزيهم نبقس كله بهير مدب نقبر أين خلينا حاجة أشجاري هم نقبر كلهم رهوين خلينا قل أتليس
إذا عامت زيادة بزستفعل ሕብረተሰብና ኤርትራ እንድሕር ኣዳሊና ዋላ ቁርባት ይኹኑ ኣብታት መዘላ ዓመት ሰብ ተደፋፊኡ ኢንካሬጅድ ኮይኑ ሞራል ገይሩ ንሕና ከዓ ክንሕወሶ ኣለና ኢሉ ከብሎ ስለ ዝኾነ ተቐዳመይቲ ተበግሶ ኩሉ ግዜ ብንእሽተይ ዋላ ተኾነ ትሕማቕ ኣይኮነን ኢልና በዚኣ ክስታይ ጌርና ኣለና ብዝተኻእለና ግን ነገራት ስታይ እንዳገበርና ኦርጋናይዝ እንዳገበርና ንኸይድ ኣለና ንኣብነት ነቲ ፋሽን ሾው ዝኾኑ ልብስታት ገለመለ ኣዳሊና ኣለና ከምኡ ኣብኡ ኤግዚቢሽናት ገለመለ ዝኸውን ማለት እዩ ከምኡታት ገለ ተዳሊሎ ዝኾነ ንኣብነት ማሕበር ናይ ሓደ ብሄር እንድሕር ኣሎ ኮይኑ ኣብቲ ኤክስፖ መፂ ማለት እዩ ሓንቲ ጣውላ ወይ ንእሽተይ ቴንዳ ሃቡና ከምዚ ስታይ ንሕና ባህልና መናብሮና ገለነላ ሌላ ገለ ድሕር ኢሎምና ደስ እንዳበለና ማለት እዩ ክንቦም ንኽእል ኢና እቲ ስታይ መድረኽ ማለት እዩ እንተዘይ ኮይኑ ግን በተን ዘለዋ ስታይ ተበግሶ ንከይድ ኢና እንሻአላህ ፅቡቕ ሰልጠና ክኸውን ያ ከምኡ እዩ ዘሎ ስለዚ 100% ድልዋት ኢና ገለ ክብል ኣይክእልኒ ግን ገለ ነገር ስሒዝና ኣለና ተበግሶታት ወሲድና ኣለና ተስፋ ዝሃቡና ኣሕዋትና ሓትን እውን ኣለዉ ስለዚ ላይ ተሳትፎ ናይ ኩላህና ከዓ ክድሊ እዩ ሰዓት እዚኣ ደጋጊመ ክብላ እየ ዝፈቱ Thank you. أبقى نشتي كوس خلا إذا حطوها جمال خاشم كمثلا وجمال إذا إكسبو إذا حطوها نختم اللس يا نتاش مالسي السابع لا تا ملسنا تا نزن كلنا نحطه لحتى تكاينيا قليس أو سامسونج دما هاني قليل أيكونن تي دخمت نيرو نتركب ترطاري من يخوم انتا يخوم كابي يخوم دقفتر يخوم انتا شمود يخوم دابلكا قن بخامي نارو غيرنايو تقاب تي كله جزيه كم حجة عامة سلسة ورح نبالكا ميتين نداكايدنا حنساب أبسومن حنت جزيه حنساب أبكلت سومن حنت جزيه نداتا أكبنا انتاي تقاب كنشوفنو نفتن نيرنا مالتيو تدك لنا نقبر لنا بزح تسفاتات كا رخيبنا لنا سلازي I hope by the time مس قربة كلن تنبيهاتنا حوسو دكافلو سرح نخون تسفى نقبر مالتيو يعني لك thank you اوكي شكرا نغني لنا نخلتهم نحتاتاي جمالون I think حجي زلنا حتاتاي إلسا مسفن thank you أنتي تسمعنا لهم هو مسمعك لنا أوكي حسب تعمل بقيو ናይ ህዝብና ሓደ ምምፃእ እዩ ዝያዳ ዘገድሰና ካብቲ ናይ ፖለቲሽንስ ማለት እዩ እዚ ናብ ፖዚቲቭ ዝኾነ ትራስቲንግ ኢሹስ ዘለና ሕጂ እውን ምናልባት ግደ ክፃወት ይኽእል እዩ ኣብዚ ናይ ኣትላንታ ኮሚኒቲ ስለ ዝረኣናዮ ስለዚ ኣሳልጦ ይግበረልኩም ይሃብኩም ኣብትገብርዎ ዘለኹም ፅቡቅ ሓሳብ እዩ እቲ ሓሳብኩም ሕጂ ኣብ ጀርመን ኩሉ ግዜ ክግበር ዓመት ድዩስ ዋላ ዘዋሪድ ክኸውን ሲ እንታይ እዩ እቲ ናይ ርሑቕ እንታይ ትርእይሉ ርሑቕ ናይ ርሑቕ ዕላማታት ናይ ዝመደብ እዚ thank you ያ ካብ ዝተፈላለዩ ሃገራት ኦልሬዲ ኮንታክት ገይሮምና ኣለዉ ንኣብነት ካብ ኣሜሪካ እዚኣስ ኣብ ኣሜሪካ ከማን ብቐሊሉ ክትከውን ትኽእል እያ እቲ ባጀት ናይ ምርካብ እቶም ሰባት ናይ ምርካብ ገለ ዝበሉ ኣለዉ ዋላ ካብ ዱባይ ገለ ኮንታክት ዝገበሩና ሰባት ኣለዉ ስለዚ እቲ ኦፖርቹኒቲ እንድሕር ዓብዩ ኣብ ኩሉ ዘይኮነሉ ምክንያት የለን
تنهنا تمنيت جن أبز مزل عمد ديو على جلسي بفلاي أبتقدم إكسبوز جبروا نبرهم على البولونيا بعبيز ولا مالتي خجبر إذا أخذ مجمرة على أمر نمودا تايكونا تنسل لازم ناقفعت دا عبيت كتكيدن أبستف على لي حاجرات كاخت زوترن كم لمود كاخلو سب تهانت يخد سبايا مالتي قريبات لنا قليلوسي كل سب بقى ولاتني عرفت جزي مسو أتحيزو قلا تايز بارهم تقدم زنبر خونتات مالتي أتي فورخ ملس أتي هاجراونت أتي حونت كوموس لتبل أب فرانكفورت حتى رأيك ترفنا اوكي بتعمل تطبق Thank you Samson sorry أبيات نسأل حتى ميوت ميزر اوكي يا اسمان I think نزحتو السخون تحتو تغيسكي نشتو تتبل الله مهنيات منالبات بحجي نسمعوهم أبدوكا بذح شجراي كلونا نيجن بحجي نسمعوا سب بروح كوين خير no worries إلسا كانت بتسأل على إنه الهدف على المدى البعيد للمهرجان مسموعة يسمع له أوكي على الهدف البعيد للمهرجان وحيكون كيف هل سيقام سنويا في ألمانيا ولا في إمكانية إنه يقام في أماكن تانية وكذا ومخرجات يعني إيش حيكون يعني فالإجابة هي هدفنا في الأول والأخير هو زرع الأمل وجمع الإنسان الإريتري عشان يشوف يعني إريتريا القادمة حتكون كيف. ففي إمكانية إنه يقام سنويا بإذن الله. كان عرض علينا إنه يقام في أمريكا وحتى كان في أناس تواصلوا يقوموا بدعم البرنامج من وإلى. وأيضا في ناس تواصلوا في دبي مثلا أيضا بدعم البرنامج وإقامة البرنامج هناك. ولكن هذه البداية وبعد كده إن شاء الله حيكون في أماكن تانية وهذا الهدف إن شاء الله. شكرا. أوكي شكرا يغني لنا. سعد نبغى خسقر. شكرا أمان. بتعمي بتعمي غساي زغونة مجلستي تواهي وزرلو كحتى أنا زدلخو قرب تحاتيتات غونا أجن قد معجي خلت أنتاغونيستك بغونو مسمر ينيرو أبزناي داس بورا مونغو إرتاويا دقافين تقامن ينيرو حجي قرا زغونة مسمر وين رألو انتاي بدهوتات يقاطمكم الله انتاي كتدالو نتكيركم الله كبل يدلي مخنياتو كم نريو زلنان مالتي اتسوهم حسكم وزلهم مسمر دع زبالة هاقراوي ارتراوي هناس زهون بروغرام زحازي السوب قمت كله ويكا ابتقبار نختقبر عابت اسفالوني جن بدهوتات انتاي تقمتون انتاي يقاطمكم الله قرب تبرولنا ويصبونه. اوكي سامسون مساء انت يتحس قبلها ساعة تحطو جن انا يخوص خلان اشتايد لي من اقرا مقدهم تمالوا كمتي زبولو ساعات اب كلتا كواتخنا دارغا حجس ساب سلسته دلنا يخبل زدلي بولقه زي منالبات كله كموريته كله يخلني تحده دغافايو تحدخا هاجراوي تقاملو هاجراوي بقى كل ነገር كنعخم طفاكم ايكونن مالتيو حدخا خال الله مالتي دلاي فتحيو ግን قرب كارحق زبل يخوينو سمعني دلاي فتحون اللهمو ስለዚህ ዳርጋ ከምቲ ዝበልካ ያንተ ወይ ሳምሶን መን ይኹምስኩም ዝዓይነቱን ስለዘሎ ብከመይ መሰናክል ዚ ክትገጥሙ ወይኹም ንኩሉ ከነ እንግዲና ንኩሉ ሲ እዚ ባይታዚ
كونيو إلكم تحاسبوا ويكا أما تشاچيكم لهم دونكم وخص الله يدل من البات كي تبزحكم بر يا نباهم يا سامسون هج هو ጽቡቕ ትሕቶ ጽቡቕ እዩ ማለት እቲ ዘሎ ቻሌንጅ ብጣዕሚ ከቢድ እዩ ምክንያቱ ንሕና ዘለና ፖዚሽን ሲ ብክልቲኣ ትፅፋዕ እቲ ደጋፊ ግደፍ እንታይ ይብሉና ንዓና ምስዕሳዕ ከሊኢኹም ንዓና ፌስቲቫል ምግባር ከሊኢኹም ምስ ባዕልኹም ትገብሩ ይተሓፍሩ እንዲኹም ገለ ኢሎም ዘባጭጩ ኣለዉ ከዓ ዝሓርቁ እውን ኣለዉ ማለት እዩ በቲ ሓደ ወገን ከዓ እዚ ነዚ ከይድ ዘሎ ሰማያዊ ማዕበል ንምዕቃፍ ኮነ ኢልካ ዶ ገለመለ እናተባሃለ ከዓ ዘይናቱ ሽም ወይ ድማ ዘይናቱ ክስታይ ክወሃበሎ ስለዚ ኣብ መንጎ ስለ ዘለና እቲ መጥቃዕቲ ወይ ብክልቲኡ ድማ ንፅጉዖ ወገን የብልናን ማለት እዩ ስለዚ ከምኡ ከም ምዃኑ ኣዝዩ ሃሳይ እዩ ንኣምነሊና ግን ንሕና እዚ ትቁኑዕ መንገዲ ምዃኑ ምክንያቱ ንሕና ንህዝብና እንድሕር ደኣ ኣብ ዘለና ኮይና ንህዝብና እንድሕር ደኣ ንነጥፍ ኣለና ኮይና እታ እንኮ ንሕና ክንገብራ ዘለና ንህዝብና ተርብሖ ነገር ጥራይ ክትከውን ዘሎ ብሽም ብዋጋን መንነትን ህዝቢ ዝኸስብ ወይ ድማ ከምዚ ብናይ ህዝቢ ዝኸፈሎ ዋጋ ናቱ ገይሩ ዘብል ኣይድለና ወኸዓ ንህዝቢ ዝኸፈሎ ዋጋ ዘናሽውን ኣይንቕበሎ ኢና እንታይ ደኣ እታ ንህዝብና ተርብሖ ነገር እታ ንህዝብና ተድልዮ ነገር ኣብዚኣ ኢና ንሕና ክንፀቅጥ ዘለና እዚኣ ከዓ እታ ናትና እናትና መቃለሲ ወይ ድማ ናትና ኣንፈት ናይ ዝኾነ ይኹን ንገብሮ ነገር ኢልና ስለዝዓጠቕና ብኩሉ ዝመፀና ፅፍዒት ክንብድሆ ፀገም ኣይኮነን ወላ ዝያዳ ንስራሕ ወላ ዝያዳ ንዋረድ ወላ ዝያዳ ንፀረፍ ኣብ መወዳእታ እዚኣታ ቅንዕቲ ኢልና ኣሚና ዘለና ስለዚ ብዝተኸኣለ መጠን ንኩሉ ፕላትፎርም ኩሉ ኮይና ንኩሉ ሰብ ንኩሉ ኤርትራዊ ኣብኡ መፅዩ ክሳተፍ ክነጥፍ ምስ ኣሕዋቱ ክራኸብ ዕድል ክንቦ ኢና እዚ ምስ ህግደፋውነት ዝተሓሕዝ ወልሓንቲ ነገር የብሉን ከምኡ ስለ ዝኾነ ከዓ ንሕና ከም ህግደፍ ክንርአ እውን ቁኑዕ ኣይኮነን ምክንያቱ ብዛዕባ ኤርትራ ብዛዕባ ህዝቢ ኤርትራን ብዛዕባ ካልእ ደዛርብ ወልሓንቲ ነገር የብልና ብዛዕባ ካልእ ዘምፃእና ነገር ስለዘየለ ነዚ ኤርትራዊ ክጠራነፍ የብሉን ኤርትራዊ ንሓድሕዱ ተኣኪቡ ክሰማማዕ የብሉን ዝብል ኣካል እንድሕር ኣሎ እዚ ፀረት ስርዓት ዘይኮነስ ፀረ ህዝቢ ኤርትራ ስለ ዝኾነ ኩላህና ሓቢርና እውን ክንቃለሶ ኣለና ማለት እዩ ካብኡ ሓሊፉ ግን ወልሓንቲ እቲ ክመፅእ ዝኽእል ቻለንጅ ተበዲሁ ኣብ መወዳእታ ዕዉት ንክኸውን ኩላህና እጅጋና ሰብሲብና ተዳሊና ስለ ዘለና ብዙሕ ዝዓናቕፈና ነገር ዘሎ ኮይኑ ይስማዓና اوكي أصبح يا أسمهان نباخي سوري احتسر بيركي اوكي التحديات اللي بتواجهنا كمجموعة أو كمهرجان قائم بحد ذاته مستقل تماما ما تابع لأي جهة أيا كانت ولا أي تنظيم ولا معارضة ولا نظام ولا أي حاجة تحديات جدا كثيرة صعبة الجهات المعارضة دائما تحاول تلصق التهم بأنه تابعين للنظام والنظام أيضا يحاول يلصق التهم بأننا يعني مخالفين ونحن أنتم منعتونا وكذا وأقاويل كثيرة ولكن نحن مركزين ومؤمنين بهدفنا ولا نهتم لأي شيء فقط من أجل الإنسان الإريتري وإريتريا لا شيء آخر لا نظام لا معارضة لا مقاومة وسنظل نعمل من أجل ذلك ونتمنى التوفيق إن شاء الله وشكرا يا شكرا يغني لنا أوكي خديجة نباخي حجي
هالو سلامات. كمان صفون يغني لي دلو ذهب كاني يغني لنا خاني اليوم اورجانيزرز ناي اكسبو اريتريا 20 سعيد زبال اريتريان اكسبو 2024 2024 I think بطعمي صبق حسابيو ካብ ነዊሕ ግዜ ጀሚርና ከም ተቃውሞ تذكروا نحن كوينكم قدم أب كم تزبلكايو سامسونج أب عدد إليان يكون أب جرمن أب بفلاي أب كاسل زكاية زنبرة بتعمي نخلو زوكل كتبلة تخيل أنت عش مساس نيرو فستيفالات نيرو حجد ماني بسنكزي نحنا ناي مفللايات بحادة سب كوينو حدا فستيفال حدا انت عشمك كحلف يخيل يلن ردو إيو قن زجيركم ودلهم من البحث حدا عبي عدلي وكله كساتو فخ أخم جزبال كايو كله بلاتفورم كتبوا مخانكم اسكار لها بتعمي ذن أديو أكتب لك أنا إذا خسر حلو فتنو من الباتتهم زي بتحكم ممسبات رحنا تنسكم تفلتوا زي كونس ولا نتسكم زي تفلتوا بس هم تفلتوا ما بيتكم كمان ريتش اوت مقبارن نخلو سب ناتو ستول مهابن زعما قداسነት ኣለዎ ምክንያቱ እቲ ናትኩም ቪዥን ብተግባር ንክረጋገፅ እንድሕር ደኣ ኮይኑ ንሕና እውን ክንገብሮ ንኽእል ነገር እንድሕር ደኣ ኣሎ ንገብሩና ክንተሓባበረኩም ቀፅልዎ ተስፋ ገብር ዕዉት ክኸውን የኽብለኩም ደለ ثانك يو اوكي يغني لنا خديجة انا خديجة رؤيتي ينير مسلني حتى ايكونن سو غني لنا تملسو بزح ايكلنيو كتمسغنوا تقوليكم ابتي خلاي حتى زوم يوزر تبل زلخا وي تبل زلخي نام مدرخ حتى انت دا خوينو مالتيو حجينا حتى مدرخي زلو لحرينا بريتو نسغرينا أول أنا ما نراجن أنا تكو حتى كنت نراجن أنا بحط قنيد حنك عالفكم الرأي أبو صنح ني ودب مخبو أبو صنح أوكي ودب مرحبا كم ابتداناتك نوح التوي بريتنا عن توي كمان وقتها تحفلون يا ربتي برايفت أب جلا في من البات كم لا دك على نجار نحرالوس كم اللي قريبه حجي جستري كان خازي لي أبي لي أبتدي طعم وان أبتدي في زارب الماسي كل حطون ريتون قلنا كتير مستبرة كم لا أزلوا نجارات مثل له خوين شو كزارب يعني أبتدي طعم وان كتبت خليها غني لي alright اوكي حجي نيشتي كتب التغليغا كاب زغبها تصنح ودب صفاون أبتي إيش ما قلنا سلا زلها كاب زغبها تصنح نيشتو كتمل هو ملء ودب thank you for coming ود ملء يا نو ان فاكت تتناخي فن انت ستات كلجن قرب كتبر هزلو اقلو هنا تسمعتني نجر حجونا موداتا بزيتنا خديجة او امتعتا تصنيحة ازي تي كتايو زي كمتي عن توي ثامون كنت دبلوز نبرة somehow كم زي عينة بروجرام organize ዝገብሩ ኤንቲቲ ሁሉ ኣለዎ ማለት ባዕሉሲ ስኢሉ ክኸይድ ኣይክእሉን ኢኖ ወይ ማሕበር ድዩ ወይ ገለ ውልቀ ሰባት ድዮም ገለ ዘወሃሃዱ ገለስ ክህልው ኣለዎም ግን እቲ ናትና ሮል ሕጂ ኪንዮ ምውሃድ ናይዚ ዘሎ ነገር ኦርጋናይዝ ምግባር ካብኡ ዝሓልፍ ገለ ኣይኮነን ማለት እዩ እቲ መድረኽ እቲ ፕሮግራም ገለ ሰሪዕካሲ እቲ መድረኽ መሃብ ሕጂ እቲ መድረኽ ግን ኩሉ እቲ ናብኡ ድመፅእ ኣካል تستاتفولو قالي مالتيو لك بهولو بتسل كمتي عنتو يا متو قالت تقصى تنكندي عندي اتوكيرنا هنصرح لنا زلنا سلستن دي تحنتي تي ايرتراس اب اتزلو تصقا ناي سبات ባህርያዊ ጸጋ ሰብአዊ ጸጋ ማለት እዩ ሂውማን ካፒታል ዝበሃል እንደገና ሀቲ ሂውማን ሪሶርስ ዝበሃል እዚ እቲ ናቹራል ሪሶርስ ዝበሃል ቃል እቲ ባህርያዊ ጸጋ ዘሎ እዚ ክልቲኡ እንድሕር ተሓዋዊሱ ኣብ ኤርትራ እንታይ ስራሕ ክስራሕ ይከኣል
بتوم كتاب حجي أبجعزو مصنعتات نيرترا دملكت نجار جيروم زلو أكلا مصنعتي ناتهم نيشتي كومبايل جليجر كاس بريزنت مقبار مالتي أبستفر عليه تصلاتات نايتي تحاسيبو زلو نعبنت ناي إنرجي ناي إيكونومي ناي بوليتيكا ناي تاريخ ناي قلنا خبار ناي كالتشر قلنا خبار لك بزح تصلاتات كتاكس نهارينا نزيتات كتاب حجي سريحهم لزلو إرتراويان عب مرمر زلو مالتيو إرتراويان أحوات أحد تصويعك رخيلكم ورا لهم بزعبا إرترا أكلكم ورا لهم تحسس انتايو نزيه بقول سلو قلم بالي حجتي ناتهم human capital اتي أبتهاجر زلو natural resources كاني أو إتات بزح تراخل وي مالتي مهنياتو بفلاي أب قطبة أب construction أب ذي تتكاي تعد زبهال قلقلس اتي ባህርያዊ ፀጋና እቲ ሃገር ቱሪዝም ገለ ዝበሃል ነገር ባህርያዊ ፀጋና እቲ ሃገር እውን ምርኩስ ዝገበረ እቲ ረኽበታት ዘሎ ክሳብ ሕጂ ብዝተፈላለዩ ኣካላት ብፍላይ ካብ ኤርትራውያን መፅናዕቲ ተካይዱ ዘሎ ማለት እዩ ስለዚ ዜርካስ እቲ ናትና ዘለና ባህርያዊ ፀጋ እዩ በቲ ተመራማሪ ዓቕሚ ሰብ ናይ ኤርትራ ተዳሕሲሱ ዘሎ እዚታት እዩ ፕሬዘንት ክግበር ሕጂ እዚ ፕሬዘንት ምስ ተገብረስ ማዕርክ ክንደይ ጥልቂ ዘለዎ ምርምር ዘካየዱ ኤርትራውያን ኣሕዋት ኣሓት ከም ዘለውና ክንፈልጥ ኢና at the same time ካኒ እንታይ ዓይነት ሃፍታም ሃገር ከም ዘላትና እውን ንናትና ስእሊ ክህልወና ክእል እዩ ብዛዕባ ኤርትራ ግን ሓበራዊ ተረድኦ ኣብ ኮመን ታሽሙት መፅእ ስለ ዘለካ ከምኡ ክንሃርም ንኽእል ንኸውና እዚኣ እቲ ሓንቲ ካብተን ዝዓበያ ዕማም ስለ ዝኾነት ወይ ዕላማ ስለ ዝኾነት እዚ ነገር ምስ ረኣኻ ድማ ኣውቶማቲካሊ ተስፋ ክንዘርእ ኣለና እና ንብልና ኣውቶማቲካሊ ክንድዛ ዓይነት ዓቕሚ ዘለዎ ዓቕሚ ሰብ ኤርትራ ክንድዛ ዓይነት ፀጋታት ናይ ኤርትራ ዘሎ ክትርኢ ከለካ ኣብ ውሽጥካ ዝፈጥረልካ ሓበን ኣብ ውሽጥካ ዝፈጥረልካ ተስፋ እሞ ነዚ ዝፈጥረልካ ዘሎ ተስፋ ድማ ከመይ ጌርካ ኩን ክትገብሮ ትኽእልካ ነናቱ ዝኾነ ሰብ በበትናቱ ጥዕሞ መንገዲ ክኸዶ ክእል ማለት እዩ ማስብ ንኤርትራ ዘተኮረ ነገር እንታይ ክገብር ክእል ሰብ ባዕሉ ክታይ ክገብር ክእል ስለዚ እቲ መድረክ ክንህብ ከለና ንሕና እቶም ኣብቲ መድረክ መፅኦም ነዚ ጉዳይ እዚ ዝጥቀምሉ ኣካላት ከዓ ካባኻትኩም ካብዚ ዝገዛ ዘለኹምን ካብቶም ዕድመ ኣቕሪብና ከምዚ ሓሲብና ኣለና እሞ መፂኹም ተሳትፉ ንብሎም ዘለና ኣካላትን ዝተዋፅኦም ማለት እዩ ካልእ ክኸውን ኣይክእልን እቲ ኤርትራዊ ሱ ስለ ዝኾነ ስለዚ ብከምዚ ክረአ ኣለዎ ገለ ባህላ እየ እዚ ሕጂ ንምንታይ እዩ ሓላፍነት ዝሰክመና ስለምንታይ ዛረበላ ዘለኹ እዚኣ ካልእ እቲ ናይ ሕብረተሰብ ናይ ኤርትራ እቲ ፅባቐ ናትና ኣዝዩ ዳይቨርስ ዝኾነ ሕብረተሰብ ዘለናስ ንኩሉ ናብቲ ገዛ ኣምፂኻ ናብቲ ቦታ ኣምፂኻ ነናቱ ኩርናዕ ተዋሂቦ ኣብኡ ፕሬዘንት ዝገብረሉ ብዛዕባ እቲ ሕብረተሰብ ልምድታቱ ቋንቋኡ ባህልኡ ኣበይ ቦታ ነብር ካበይ ቦታ መፅኡ ወይ ክንደይ ዓመት ገይሩ ብኡ እንታይ ዓይነት ዴይሊ ንጥፈታት ኣካይድ ገለ እዚታት ከዓ ክገልፅ እንተኮይኑ ከዓ እቲ ሕብረተሰብ ኩሉ ክርከብ ስለ ዘሎ ነዚኣቶም ሕጂ መን እዮም ዝረኽቡ እዚ ኦርጋናይዝ ዝገብር ዘሎ ኣካል ጥራሕ ደይኮነ ምስቲ ርዱእ ዝኾነ ሕፅረታት ማለት እዩ ከምዚ ጌርና ሰሚናራት ከነካይድ ከለና ወይ ብዛዕባ ሓሲብናዮ ዘለና ነገር ከነረድእ መደብ ክንገብር ከለና እምበር እቶም ኣብዚ ጉዳይ ዝሳተፉ ኣካላት ዝሰምዑና ኣብዚ ሕጂ ዝሳተፉም ዘለኹም ማለት እዩ ኣብ ፌስቡክ ዝሰምዑና ዘለው ብዝተፈላለየ መንገዲ እውን ነዚ ጉዳይ ክንዝርግሖም ከለና ዝበፅሖም ዘሎ ንሳቶም ከምዚኣ እንድሕር ሓሲባ ኣላ ኮይነስ ኣነ ከዓ እዚኣ ዝፈልጣላ ብዛዕባ ኤርትራ ሞይ ምናልባት ኢንተረስቲንግ ክትከውን ትኽእል እያ ኣብቲ ጉዳይ ዓብይ ተራክብልዋ ክእል እዩ ኣብዚ መደብ እዚ ደየካፍሎም ዝብል ምቅራብ ክህልዋ ኣለዎ ማለት እዩ ስለዚ ኣዳለውቲ ኣዳልዮም ኩሉ ነገር ገይሮም ጥራሕ ደይኮኑ እንታሽሙ ክገብሩ እቶም ዘዳልው ዘለው መድረክ ከዳልው ክቅርቡ ሞኒ እቲ ካልእ ዝተረፈ ኣካል ከዓኒ ኩሉ ኣብቲ ጉዳይ ተዋሳዓይ ክኸውን ተዓዳማይ ጥራሕ ኮይኑ ዘይኮነስ ተዋሳዓይ ክኸውን ወይ ከዓኒ ኣብቲ ጉዳይ ክዋሳእ ዝኽእል ዝፈልጦ ኣካል እንተሎ ኮይኑ ንዕኡ ክረክብ ናብኡ ከመሓላልፈና ሊንክ ክንገብር ልክዕ እዛ ብፅዒትና ክሪጃ ክትብላ ፅንሐት ማለት እዩ ሕጂ እዚኣስ ከም ሓላፍነት ከም ሓንቲ ዓባይ ዕማም ዕዮ ገዛ ንኩላትና ኮይና ክትስማዓና ኣለዋ ዝብል ርእቶ ኣለኒ ማለት እዩ እንድሕር ከምኡ ጌርናና ድማ ክንዕወተሉ ንኽእል ዓንቲ ወይ ሳምሶን ገልፆ ነይሩ እቲ ዘለና ብድሆታት ብፍላይ ነቲ ኣዝዩ ዳይቨርስ ዝኾነ ሕብረተሰብ ናትና ንዕኡ ንክትረኽቦ ንኩሉ ረኪብካ ናብኡ ንክተምፅኦ ገለ ዘሎ ብድሆ ከቢድ እዩ ብጣዕሚ እንድሕር እዚ ሓሳብ እዚ ግን ኣብዞም ኣብዚ ገዛ ዘለናን ኣብ ፌስቡክ ሰምዑና ዘለውን ኣብቲ ካልእ ከዓ ነዚ ጉዳይ ዝበፅሖ ኣካል ፋሕ ኢሉ ግን ነፍሲ ወከፍ ሰብሲ ገለ ነገር ዘበርክቶ ክህልው ክእል እዩ ማለት እዩ እቲ ፌስቡክ ፔጅ ኣሎ እቲ
عدمتات قال خيز دول عنده I think كل سب رخوة خلي كونتاكت ديتيلز قالنا بو جيروس نت ጉዳይ ክሕግዘና ይኽእል እዩ ማለት እዩ እዚኣ ብጣዕሚ ክንሰርሓላ ዘለና ምክንያቱ ከምዚ ኣብ ፅኢትና ክርጃት ብላ ፀንሐት እንተደኣ ክዕወት ኮይኑ እዚ ጉዳይ እዚ ናይ ኩላትና በርክቶ ጥራይ ክህሉ ንኽእል ንሕና እቲ መድረክ ክንቅርብን ትብዓት ከዓኒ ማለት እዩ ልዕሊ ኩሉ እዚ ነገር እዚ ክግበር ክኽእል ኣለዎ ኣብዚ ሕብረተሰብ ናይ ኤርትራ ጎዲሉና ኣሎ እዚ ነገር እዚ ኢልና ወላ ሓንቲ ነገር ዘይብልና ከለና ኢና ተበጊስናሉ ዘለና ማለት እዩ ብከምዚ ክንሪኦ ደስ ዝብለኒ ኣብ ርእሲኡ ዓንተወይ ፅቡቅ ኣርእሲ ተላዒላ ዝነበረት ቀፃልነቱ ከዚ ነገር እዚ ሕጂ እዚ ኩነታት ናይ ዓድና ኣብ ዝተፈላለየ ካታጎሪ ክንመቕሎ ንኽእል ኢና ክንፈላለዮ ንኽእል ኢና ሓደ እቲ ፖለቲካዊ ሸነኽ እዩ እቲ ፖለቲካዊ ሸነኽ ሕጂ ብዝተፈላለዩ ውድባት ምንቅስቃሳት ገለ ጥርናፈታት ውልቀ ሰባት ዝተፈላለዩ ኢኒሽቲቭ እናተገብረ ገለ ይስራሓሉ እቲ ፖለቲካዊ ማለት ነው ሸነኹ ኣብ ውሽጢ ሃገር ኣብ ደገ ብዙሕ ነገር ይግበር ኣሎ ነቲ ፖለቲካዊ ኩነታት ናይ ኤርትራ ናብ ዝበለፀ ዝሓሸ መድረክ ንምምፅኡ ብዙሕ ሰብ ወፊሩሉ ዘሎ ነገር ግን እቲ ፖለቲካዊ ሸነኽ ጥራይ ስለ ዝመለስካ እቲ ኣብ ጉዕዞ ፅባሕ ንጎ ክተርፍ ዘይብሉ ነገር ኣተኩሮ ከይገበርካሉ እንተፀኒሕካ ምናልባት ከሸግር ስለ ዝኽእል ኣብቲ ምትእስሳር ምርኽኻብ ወይ ከዓ ኣብቲ ቀፃልነት ናይቲ ክስታይ እዚ ዓይነት ሸነኽ ከዓ እዚ ኣበርክቶ ናይ ኤርትራውያን ድሕር ኤርትራ ፅቡቅ ዝኾነ ምሕደራ እንተደኣ ኣለዋ ኮይኑ ረኪባስ ኣበርክቶ ናይ ኤርትራውያን ከመይ ክኸውን ንኽእል እዩ ገለ ተባሂሉ ዘሎ ኣብኡ ኣተኩሮ ክንገብረሉ ዘለና ጉዳይ ድማ እዩ ማለት እዩ እቲ ፖለቲካዊ ሸነኽ ኩሉ ሰብ ዋሳእ ኣሎ ከም ዝብሎ ዘለኹ እዚ ከዓ ክተርፍ ዘይብሉ ነገር እዩ ማለት እዩ ምክንያቱ ሓንቲ ክንፈልጣ ዘለና ማለት ኤርትራስ ብጣዕሚ ኣብ ዝሓለፈ 30 ዓመት ከቢድ ዝኾነ ሃስያ ገለ ዘጋጥማ ሃገር ብሰብኣዊ ፀጋ ንበሎ በቲ ሰብ ኣብ ስደት ብምፅኡ ድዩ ካልእ ብዙሕ ነገራት ብምግጣሙ ኣብቲ ትሕተ ቅርፂ ምምዕባል ድዩ ኣብቲ ትካላት ምምዕባል ድዩ ገለሲ ብዙሕ ሃስያ ዘጋጠማ ሃገር እያ ማለት እዩ ሕጂ ምናልባት ኣብዚ ዝሓሸ ናይ ፖለቲካ ሃዋህው ኣብ ንሰጋገረሉ እዋን ቀልጢፍና ናብቲ ዝፍጠር ቫክዩም ገለ ዝዛረበሉ ዘለና ንምምልኡ ከሸግር ስለ ዝኽእል ከሎ ገና ንዑታት እውን ኣድረስ ክትገብሮስ ኣገዳሲ እዩ ማለት እዩ ስለዚ ከም ሓደ ትራንዚት ፕላትፎርም ክንጥቀመሉ ንኽእል ኢና ፅባሕ ንጎ ኤርትራ ድሓሸ ፖለቲካዊ ኩነታት እንተደኣ በፂሓ ብዙሓት ኤርትራውያን ርግፀኛ ይዓን ንዓመት ድዩ ንፍርቂ ዓመት ድዩ ኣብ ኤርትራ ብነፃ እዚ ዓይነት ኣገልግሎት ክገብር የሎም ድኸዱ ኣይክሰኣኑን እዮም ማለት እዩ ብትምህርቲ ድዩ ብህንፀት ድዩ ብምውፋር ድዩ ብካልእ ነገር ብዙሕ ሰብ ክኸይድ እዩ ማለት እዩ ሕጂ እቲ ኣይድያስ ዘለዎ ብዛዕባ ኤርትራ ኣበርክቶ ክገብር ዝኽእል ሰብካ ከምዚ ዓይነት ፕላትፎርም ኣብ ደገ እንድሕር ኣለዎ ኮይኑ ወላቲ ሓሳባቱ ኣብ ከምዚ ዓይነት መድረኻት ከካፍል ይኽእል ማለት እዩ ሕጂ ብከምዚ እንተጠሚትናዮ ኣዝዩ ነዊሕ እዋን ቀጣሊ ክኸውን ዝኽእል ፕሮግራም እዩ ዝምባር ሓደ ዓመት ጥራሕ ጌርካ ተራኺብካ ብሓንሳብ ክስታይ ጌርካ ዝውዳእ ዘይኮነ ብቐፃሊ እዚ ነገር እዚ ኣድረስ ክንገብረሉና እንዳበልና ክንዛረብ ብዛዕባ ፅባቐ ኤርትራ ብዛዕባ ክግበር ዝኽእል ተኽእሎታት ኣብ ኤርትራ ክንዘራረብን ካብኡ ከዓ እቲ ሰብ ኣይድያ ዘለዎ ኣብኡ መፂኡ ክዛረብ እንደገና ከዓ ክኸይድ ኣብ ኤርትራ ከይዱ ከዓ ኣበርክትኡ ክገብር ንባዕሉ ዝፈጥሮ ሞቲቬሽን እውን ኣሎ ኣብ ዝተረፈ ሕብረተሰብ ማለት እዩ ክቶ ከለኳ ከምዚ እንዳገበረ ከሎት ኣነ ከዳ ዘለኒ ፀጋም ንኤርትራ እንታይ ክገብሮ ኢሉ ከዓ ሰብ ክሓስብ ይኽእል ስለዚ ኣብ ደገ ከም ሓደ ትራንዚት ፕላትፎርምን ክንጥቀመሉ ንኽእል ንኸውን ዝብል ግምት ኣሎ ንቐፃሊ መታን ክስራሓሉ እዚ ኣብ መወዳእታ ድማ እቲ ሓድነት ማለት እዩ ማለት ኩሉ ግዜ ኤርትራ ብዙሕነት ዘንፀባርቀላ ብዙሕነት ፅባቐ ሃገር ገለ ክበሃል እንከሎ ንስለ ጥዑም ዘረባ ንስለ ፕሮፓጋንዳ ገለገለ ኣይኮነን ናይ ብሓቂ ከምኡ ስለ ዝኾነ ስለዚ እዚ ሓደ እዚ ብዙሕነት ዝፅባቐ እዩ ሕብረተሰብ እዚ ከዓ ኩሉ ግዜ እንተወሓደ ብዘይ ዝኾነ ይኹን ካልእ ኣፈላላይ ገለ ብሓንሳብ መፂኡ ዝቕንየሉ ብዛዕባ ሃገራቱ ብዛዕባ ፅባቐ ሃገሩ ብዛዕባ ተኽእሎታት ናይ ምዕባለ ናይ ሃገሩ ዝዝትየሉን ዝመያጠሉን ብሓንሳብ ዝቕንየሉን ሃዋህው ክፍጠር ክኽእል ኣለዎ ማለት እዩ ነቲ ሓድነት እውን የደልድለልካ እዩ ብዙሕ ግዜ ካብ ሃገርና ነዊሕ እዋን ተሰፊና ዲስኣታችመንት እውን ክመፅእ እንድዩ ምስቲ ሕብረተሰብ ምስቲ ውሽጢ ሃገር ዘሎ ምስቲ ብዙሕነት ናይቲ ሕብረተሰብና ገለ ኣብ ነናትና በዓቲ ምስኣተና ክሸግር ክኽእል እንድዩ
بخمس جيرنا نفوسه نخيلنا تفقرس كم بحدش رياكتيفيت كنقبرون نخيلنا ما تمس عبر السبب زون حدا عاب ملتيو ولو أبتي نتحدنا حبرة السبنا إطرا حدا قال كخونو زخلو وسطات جبور زلون جبر ملتيو مالك إذا حبرة السبدي كم زعنا تمرس زلو حبرة السبي الذي زخوني يكون تفتينه كمان كفلاليو يكنيو تبعهلون كمن لسلو خليصو بتعمي أزيو سفيح هنا بالشاشات قال عينت زلو وخمس عينت بلاتفورم مدبر ግን ተሳትፎና ነፍስ ወከፍና ከአይ ሓትት ማለት እዩ ዓዳሚ ተዓዳሚ እንደይብሉ ኩሉ ሰብ እጅጎ ሰብሲቡ ኣብዚ ጉዳይ ዝክዕወት መታን ኣበርክቶ ክገብር ኣለኒ ገለሉ ክሰርሕ ክኽእል ኣለዎ ወይ ክብገስ ክኽእል ኣለዎ ካብዚኣ ሎ ማዕንቲ ጀሚርና እዚኣ ሓሳብ ኣላትኒ እዚ ክስቶ ፈልጠ ከምዚ ክገብር ይኽእል እዩ ኣብዚ ለዉ ከምዚ ዓይነት ማሕበር ነቲ ንከምዚ ዓይነት ክፋል ሕብረተሰብና ክውክሉ ይኽእሉ እዮም ብዛዕባኡ ፕሬዘንት ክገብሩ ይኽእሉ እዮም ገለ መለገለ ናበልካሲ ክንዋሃድ ክንሰርሕ ክንክእል ኣለና ማለት እዩ ኣይተሓዙለይ ኣንዊሕ ተዛሪበ መስለኒ ወይ ደጋጊሜ ክኸውን ክእል እየ ገሊኡ የቀኒለይ اوكي يغني لنا Thank you. ودك يغني لنا ثانك يو اوكي سامسونج اس ام اي 14 5 ار حتى تخون هو حتى سلام قدام اوكي سلام حوات كلاتكم كميل لهم تمام دتنا هو نبحق تصبون دي زي سمو حسيبكم مازال لهم كمية او هنكا فيستيفال يكون زخوانا قال كم اكسبو قد قبل تصبون دي بحاجة كانت ذاتن بقولت كانت ذاتن تصبون دي تحنتو راتيك قد انتايا ابز زي من هذا بتدم بتقامات في كل تحدثنا حزبيات اوريدي فريسو وسترا دي كنا خمان لزم السي كم سي اتاخ قبل زلو ليت ما حد نسعر لقدان يلا مالت تيك توك يكون كسابا بباب توك كمان اللوا نتغارو اكيبوم نبا كم تغراو كم زي اتروان كلام دغس بسوله خمان الله سبات يقول له خبز وانا له 24 اور صالح اتم كستالو مالت هيجي نزينا منادا نزينا اتروان ወይ ከዓ ነዚ ሓድነት ኤርትራ ኣብትሽዑና ኣኼባ ወስጓስ ክብልሉ ኣስተምህሮ ተፃዊትካ ሳዕስዕካ ምኻድ ዘይኮነ 30 ዓመት ተፃዊትና ኢና ናይቲ ገበራ 30 ክፍል ዓመት ተፃዊትና ሳዕስዒና ኢና ግን ነቲ ህላወ ናትካ ነቲ ናይ ኤርትራውነት ናትካ ንድምሳስ ብዙሕ ዝፃዕር ኣሎ ነዚ ግን ንክትመልሶ ነዚ ነቲ ሓድነት ኤርትራዊ ከም ኤርትራዊ ኮይኑ ከም ኤርትራዊ ኮይንካ ዝኾነ ነገር ዝተረኣካ ክትዛረብ ዝኽልክለካ ሰብ የለን መስለኒ ኦረዲ ዝኾነ ኤርትራዊ ካብ ዝኾነ ጉድለት እንድሕራሎ ኮይኑ ከምዚ ጉድለት ኣለካ ክዛረብ ወይ ከዓ ዝልከ ተቋማትካ መሰል ዝኾነ ኤርትራዊ ግን ንስ ዘይኮነ እዚ ሓሊፉ ንኤርትራውነትካ ልኡላውነትካ ይኹን ኩሉ ዝገሶ ርኢና ኢና ዝሓለፈ ዓመታት ወረዲ ሕጂ እውን ንርኢ ኣለና ማለት እዩ ብዛዕባ እዚ ናይ ቀይ ባሕሪ ዝደበ ዘለውን ንሕና መንኻ ሳምሱንግ ሽምካ መኒ ሶሪ ሽመ ያሲን ኦኬ ናብ ሕቶኻ ሞቶ ኣብ ርእይቶ ድሓር هو ما انا حتى يبغى حجسي نزي كوميتي قوم او حنكم له دلهم ابتشعو مسيو بزعبا زينا يمن سي استمروا بزعبا زينا حدنتنا يترا خمس حجز بحال زلو دي كونس حدنت تراس كم حدنتنا يترا بزي كونس ذكر كم حر امن استراري جن نزيتات نزي من سي من هذا نزي خصتها قبل استمروا زو سبات عبيت سبات كما حتى شي ما قال هايمانوت تكون عبيتي ሽማግለ ምርፅኩም ኣለኹም ወይ ከዓ ኣስተምህሮ ዝኮነዚ ነዚ ጉዳይ ምናዳ ክስቃስ ገብረሉ ነቲ ናይ ፀጋታት ናይ ኤርትራ ይኹን ነቲ ካልእ ንኡን ናብ ዓለም ምልላይ ፅቡቅ እንዲ ብዝኾነ ብፅኑዕ ፅሑፍ ድዩ ብኣርቲስት ድዩ ንሱ ፅቡቅ ዝወርሓን ግን ነዚ ምናዳ መንእሰይ ርእሱ ትክስታይ ትገብሩ ነዚ ዝሓሰብኩምሉ መደብ ኣሎ ድዩ እዚ ኣብዚ ፌስቲቫል ከ ንስኹም ሓሲብኩም ዶ ዘለኹም በዚ ሕጂ ብዓውራጃን ብገለን ክስታይ ኮይኑ ዘሎ كسب كندي حزب خمسة يخلكم تصفى لكم زين تحتنا تحتاج. أوكي يغني لنا ياسين سامسون ويكا أسمهان حديكم. أوكي أنا بعرف تعربي دليكي نتاخد صوت سامسون عبد سامسون تزار أوكي. نسخي دحان جمر سقاب المتص يلا نهرينا له اوكي بعربك جمر نتحط تقيس كياس نتحط تقيسه اولا احب اشكر كل الاخوه اللي موجهين الاسئله والمداخلات القيمه للاخت خديجه وكل الاخوه وايضا اخي ودب
والأخ ياسين. أي نعم، التحديات جدا صعبة وكثيرة، وخصوصا برنامج الشباب. ونحن فعلا عندنا برنامج حيكون فيه من خليني ما عايزة أقول وجهاء الإرثيين اللي عملوا مع الشباب، وأيضا عندنا الشيوخ والقساوسة حيجوا. ففي برنامج معد للشباب من أجل الأشياء اللي ذكرتها. السؤال الأخير اللي سألته، معلش، إيش كان السؤال الأخير؟ انتني راتا مودة حتوها ياسيني زحاتتك حتى I think بزعبة كلتين ناي منأسي وانت أشموس سامر لي سياوني سامسونج من لألايو أنا مودة يا ذبلك أنت يا ياسين تناي اوكي مخرية مودة اوكي نعم مخري ساعتنا مخري مالي ساعت عندها زلا اتنا مودة كان بس حجي زلنا بس حتى وانا جلكا في اوراجان كلام كويس. أيوة هو أوكي فهمتك. طيب نعم، نحن نأمل وأملنا كبير في إنه الحضور يكون حضور كبير، الإقبال يكون أيضا، لأنه في إقبال من جهات كثيرة ونشطاء كتار وناس مهتمين معتدلين كتار جدا. فأملنا كبير، وأيضا أملنا فيكم أنتم أيضا توصلوا الرسالة. وزي ما قلنا وزي ما قال أخي سامسونج، المهرجان هذا ليس ملك لأحد، كلنا نعمل مع بعض إن شاء الله، ويكون الحضور والإقبال كبير. كبداية نتمنى فإن شاء الله، بس في القادم حيكون أفضل وأحسن إن شاء الله. شكرا. أوكي شكرا سامسون تحطو تردينا أخونا خلا كلتين ما اللي خدو سامسون يا الله أوكي الله ليه سمع الله يا هو حجي ما تخلو غير يا الله يا يا ثانك يو እዚ ኤርትራዊ ረኺብዎ ዘሎ ሽግር መቸም በዚ ዝዳሎ ዘሎ ናይ ሃገራዊ ንግደት ገለ ዝፍታሕ እዩ ዝብል እምነት የብልናን። እንታይ ደኣ በንፃሩ እቲ ኣብቲ መደብ ነምፅኦም ወይ ዝሳተፉ ኣካላት ዋላ ነቲ ኣውራጃውስ ክሳዕ ክንደይ ክጠቕምዎ ከም ዝኽእሉ እዮም ከርእይዎ ነው። ንኤርትራ ዝሓስብ ሰብሲ ነታ ብኤርትራ ዘላ ኣውራጃ እውን ዝጠቕማ እዩ ማለት እዩ። ከምዚ ዓይነት ደረጃ ንቕሓት ከምዚ ዓይነት ደረጃ ኣበርክቶ ንሃገር ድሕር ዳኣ ርኢዩ ከዓ መብዛሕትኡ እቲ ታሕቲ ጥራይ ዝሓስብ ሰብ ኣስፊሑ ክሓስብ ይኽእል እዩ። እቲ ኣብዚ ምናልባት በዚ ዘለዎ ኩሉ ኩነታት ተስፋ ዝቁርፅ ወይ በቃ ኣብዛ ሃገርናስ ቅርሲ እስትያ ገለ ዘብል ይመስል እዩ። ግን ተመሊስካ ክትሪኦ ከለካ ንኣብነት ካልኦት ሃገራት ኣፍሪካ ገለ ክትሪኦ ከለካሲ ብተፈጥሮኣዊ ሃፍቲ ንኣብነት ኣዝየን ዝተዓደላ ከም በዓል ኮንጎ ገለ ንበሎ ሰኣን ንቕሓት ዘለዎ ጉዱስ ሃገራዊ ኣካል ኣብቲ ሃገር እቲ ተፈጥሮኣዊ ሃብቲ ስራሕን ክጠቕመን ኣይከኣልን። ገዲእዎ እንዳ እምበር ኣይጠቕመን። ምክንያቱ ዝመፀ ጎረቤት ዝመፀ ኣካል መፂኡ ከም ዘላ ይገብር ስለ ዘሎ እቲ ዓዲ ካብ ጥሜትን ካብ ኩናትን ካብ ድኽነትን ስለ ዘይተናገፉ ማለት እዩ ህዝቢ። ስለዚ ኣብ ኤርትራ ክትርኢ ከለካ ግን መንፃሪ ዓቕሚ ሰባ ኤርትራ እቲ ዝበለፀ እዩ፣ እቲ ዝበለፀ ሃብታ እዩ፣ እቲ ዝበለፀ ሃብቲ ኣብ መላእ ኣፍሪካ እዩ። ስለዚ እዚ ዓቕሚ ሰብ ዝዕድል ንሕር ተዋሂቡስ ንኤርትራ ኣይኮነስ ኣፍሪቃ ከማንስ ብዙሕ ግደ ከበርክት ዝኽእል ዓቕሚ እዩ ዘሎ። ስለዚ በዚ እዋናዊ ነገራት ነቲ ዝዓበየ ነገር ክንሪኦ ክንክእል የብልና ወይ ክንመዝኖ ክንክእል የብልና። እንታይ ደኣ ነቲ ዓብ ነገር ክሰርሕ ዝኽእል ኣካል እንድሕር ደኣ ፕላትፎርም ፈጢርና ኣሎ እንድሕር ደኣ ክሳተፍን ከበርክትን ዕድል ረኺቡ ንኩሉ ለኪሞ እውን ስለ ዝኸይድ ብድሕሪኡ በውራጃ ድዛረብ ብገለ ድዛረብ ሰብ ኣይክህሉን እዩ። ኩሉ ግዜ እኮ ሰብ ምኒን ድብል ወይ በውራጃ ብገለ ዝበኣስ እኮ ኣብ ሽግር ምስ ዝኸፍኦ ጥራይ ዓዲ ብላዕ ሰተ ዓዲ ከምድላይካ ስራሕ ዓብድላይካ ኺድ ተትኸውን ነራ ኤርትራ እኮ መን እዩ ብዛዕባ ኣውራጃ ኢሉ ኣነ ከምዚ ክብል መን ክሰምዖ?
ስለዚ ከምኡ ስለዝኾነ ሲ ኣብ ከምኡ ደረጃ ከብፅሕዋ ዝኽእሉ ሰባት እንድሕር ዳ ኣርኢናዮም እዚ እቲ ተስፋ ዝበሃል ማለት እዩ ሰብ ተስፋ ገብር ማለት እዩ ኣብዚ ሰዓት እዚ ንሪኦም ዘለና ንሕና ፖለቲከኛታት ኢና ንሕና ነዚ ሃገር ፍታሕ ክንምፅእ ንኽእል ኢና ዝብሉ ሰባት ሲ ንዖም ሪኢኻ ናይ ብሓቂ ተስፋ ክትቆርፅ ትኽእል ኢኻ ናይ ብሓቂ ግን ኤርትራ ፖለቲከኛ ኣይኮነን ዘድልያ ኣብ ሰዓት እዚ እንታይ ደኣ እጃሙ ከበርክት ትኽእል ዓቕሚ ሰብ እዩ ዘድልያ ዓቕሚ ሰብ ዘይብለን ሃገራት ኣፍሪካ መሊአን እየን ፖለቲከኛታት እዮም ኩሎም እኮ ኣብ በዓል ኮንጎ ኺድ ኣብ በዓል ሴራሊዮን ኣብ በዓል ገለ መዓት ፖለቲከኛታት እዮም ዘለዉ ንህዝቡን ሃገሩን ከገልግል ዝኽእል ከምዚ ብቕዓት ዘለዎ ዜጋ ግን ክትረክብ ኣዝዩ ውሕድ ስለ ዝኾነ ብኡ መሰረት ከዓ እተን ሃገራት ትሳቀያ ኣለዋ ማለት እዩ ኣባና ግን በንፃር እዩ ስለዚ እቲ ኤርትራዊ ዓቕሚ ክመዝን ክረአን ከምኡውን ከም ቪዥን ራእይ ኮይኑ እውን ነቲ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ ድዩ ኣብ ደገ ብዛዕባ ኤርትራውነቱ ተሓቢኑ ሲ ነቲ ዝደልዮ ክስታይ ስኢልካ ክትቦ ኣለካ ኤርትራ ፅባሕ ንጎ ከምዚ ክትመስል ኣለዋ ኢልካ ክሓልማ ክኽእል ኣለዎ ኣብ ከምኡ ደረጃ ምስ በፅሐ ሰብ ክንቀሳቀስ ዝጅምር ነው ነታ ዝሓለማ ነገር ከዓ ክረኽባ ልክዕ ከምዚ ንናፅነት ኤርትራ ምስ ሓለመይቲ ሰብ ንቃልሲ ወፂኡ ሕልሙ ከዓ ከተግብሮ ዋጋ ዝኸፈለ ማለት እዩ ከምኡ ከዓ ዓይነት ሕልሚ ክነሪኦ ክንክእል ኣለና ነታን ተበግሶ ወሲዱ ከዓ ነታ ዝሓልማ ኤርትራ ተግባራዊት ንክትከውን ምክንያቱ ፈቲና ፀሊና ዝኾነ ይኹን ለውጢ ክመፅእ ኮይኑ ብኤርትራ በቲ ህዝቢ ጥራይ ክኸውን ትኽእል ንዕኡ ከዓ እቲ ናቱ ፅቡቅ እቲ እሱ ክኾኖ ዘለዎ ክነብሮ ዘለዎ ፅባሕ ንግሆ ከስተማቕሮ ዝኽእል ኣብታ ሃገር እንድሕር ዳ ርኢናዮ እቲ ዝደልዮ ነገር ክገብር ምዃኑ ዝተኣማመን ኢና ስለዚ ኣብ ከምዚ ደረጃ ብላዕሊ ፍንትት ኢልናስ ኪንዮት ዘሎ ኩነታት ከድናስ ዝዓበየ ስእሊ ከነርኢ እቲ ሓሳብ ዘሎ በዚ ከዓ ኣይ ቲንክ ነተን ንኣሽቱ ነገራት እውን ክንብድሆ ንኽእል ኮይኑ ስማዓና እዩ ኦኬ ይغنيلنا ሓው ሳምሶን አይ ቲንክ ተመልሱ ክኸውን ተስፋ ይገብር ሓው ያሲን ምናልባት ግን ሓንቲ ንዓይ እንድዒ ዘይተበልህኒ ኣብቲ ናይ ያሲን ዝሓተታ ሕቶታ ሓንቲ እታ ገለ ሰባት ክዛረቡ ዝኽእሉ ለባማት ፖለቲካ ድዩ ብገለሲ ኣለውኩም ዶ ዝበላ ትንክፍ ተብላ ምናልባት ተልዮምኩም ማለት እዩ ያ ኦልሬዲ ዘዛረብናዮም ኣለዉ ፍርዝን ዝበሉ ኣብ ሕብረተሰብና ክብሪ ዘለዎም ማለት ዓበይቲ ማለት እዩ ኣብ ኩሉ ኣብ ሃይማኖታዊ ድዩ ኣብ ስነ ጥበብ ድዩ ኣብ ኣበርክቶ ማለት እዩ ዝጠመትናዮም ሰባት እውን ኣለዉ ሕራይትን መፂና ዝበሉና ኣለዉ ኣብታ እዋን እቲኣ እኳ ይጥዕመንን እያ ዝበሉና ሰባት ኣለዉ ግን ብዝተኸኣለ መጠን ዘረብኦም ባይታ ዘይወድቕ መልእኽቲ ሕሊፎም ድማ ንኩሉ ህዝቢ ክጥርንፍሉ ዝኽእሉ ኣያታትን ኣዴታትን ክነምፅእ ኣብቲ መደብ ክስታይ ኣሎ ኢንፋክት መክፈትስ ክኸውን ኦኬ ታንኪ ይቀኒየልና ሓው ሳምሶን ወኸምኡ ድማ ሓፍትና እስመሃን ናብ ሓው ባሻይ ክሰግር ሓው ባሻይ ያሆ ሕቶ ድያ ትኸውሑ ዋላ ኣብ ርእይቶ እያ ኣነ እቲ ሰብ እንዳባሓደ ዳርጋ 14 ይመስለኒ ይርኢ ኣለኹ ስለዚ ናብ ሕቶ የብለይን ግን ኣነ እውን ክኸይድ ስለዝኾንኩ ርእይቶ ሂበ እየ ክኸይድ ማለት እዩ ስለዚ ሕቶ ዝህቡ እንተልዮም ኣቐዲምኩም ቀልጢፍኩም በቃ ኖ የለን ርእይቶ ብኣኻ ክንጅምር ኢና ሕጂ ርእይቶ ክብ ዝደሊ ኢዱ ሓፍ ከብል ይኽእል ሕጂ ማለት እዩ ዝኾነ ለበዋ ምኽሪ እንተልይኩም ይቐኒየልና ኦኬ ሓውባሻይ ናባኻ ኦኬ ታንክ ዩ መጀመርታ ገዛ ይቐኒየልና ከምኡ ከዓ ብዝያዳ ኣጋይሽ ክልቴኹም ሳምሶንን ኣስማሃን እንኳዕ ድሓን መጻእኩም ፅቡቕ ርእይቶ እቲ ኣብ እምሮኹም ዘሎ ዝገለፅኩሞ ቅቡል እዩ ናተይ ርእይቶ ግን ኣብ ርእሲ ትቕብል ምዃኑ ምስ ፖለቲካ ክተኣሳስሮ እየ ዝደሊ ከም ርእይቶ this is my opinion ምክንያቱ ሽግርና ንሱ ስለ ዝኾነ ሽግርና እዚ ንስኹም ሒዝኩሞ መፂኹም ዘለኹም ኣጀንዳ ንባዕሉ ፖለቲካዊ ፕላትፎርም ስለ ዝሰኣነ እዩ there is ሊቃውንቲ ዝዛረብዎ ብዙሓት ኣሎ ኢንሴኪሪቲ እንድሕር ተሰሚዕካ
وحسنت ناي أنا بابارنات كا عند حرسين كايو زخنا نغير تفطر ወይ ከም ዝበልኩሞ ኣውራጃ ትፈጥር ዓቕል ሃፀይቡካ ሃይማኖት ትፈጥር ዋላ ውድብ ትፈጥር ገለ ምንቅስቃስ ዓይነት ትፈጥር ገለ ባህሊ ዝኾነ ነገር ተምፅእ ማለት እዩ እዚ ሕጂ መን ዝፈጥሮ እዩ ፅቡቅ ስማዓካ ስለዘየለ በቃ ዓቕልካ ፀቢቡካ ስለ ዘሎ በዚኣ ድኹም ክፍትን ትብል ማለት እዩ ፎርቹኔትሊ ታናትኩም ሕማቕ ኣይኮነትን ካልኡን ኣሎ ዓቕሉ ፀቢብዎ ሂወቱ ዘጥፍእ ሰብን ኣሎ ማለት እዩ ከይተረፈ ግን ዝኾነ ይኹን ነገር ናትና ኣብዚ እዋን እዚ ነዚ ትብልዎ ዘለኹም ኣጀንዳ ብፍላይ ክምዕብል እንድሕር ኮይኑ ተቐባልነት ክረክብ እንተደኣ ኮይኑ እቲ ንዕኡ ዓጊትዎ ዘሎ ንክምዕብል ኮዝ ክፈልጥ ኣለዎ ማለት እዩ which is political platforms ልስኣነ ማለት እዩ ንስኹም ዕላማኹም ኣብ ግዳም ጥራይ ኮንሰርት ክትገብሩ እሞ ናይ ናፍቆትኩም ክትውፅኡ ከም ዝበልካዮ ዝበልኩሞ ብሌን ገለባ ትብልናዮም ሲያበ ኣለና እሞ ገለ ኢሎም ኣይራኸቡት ህዝብና ኣራኸበ የለን ገለ መለ ሕጂ ኮንሰርትስ እንታይ እዮም ካልእ መሰጅ ኣብኡ ይህሉ እሞ ግን ከዓ ከም መንእሰያት መጠን ብፍላይ ድማ ተሓጒሶም ክኸዱ ኣለዎም ማለት እዩ ሓደ ኣካል ናይቲ ኣብኡ ዝመሓላለፍ መሰጅ ማለት እዩ ንኣብነት እንታይ ጠቒስኩም ፀኒዕኩም ናይ ቦለኛ ገለ ከምኡ ካልእ እውን ነይሩ መሊኡ ማለት እዩ እዚ ጀብሃታት ዝገብርዎ ዝነበሩ ነይሩ ናይ በዓል ካስል ነይሩ ማዕድራይ ኣይሽ ዘሎ ዋላ ካስል ዘሎ ስኻትኩም ንኣሽቱ ኢኹም ኣይርከብኩምሉን እምበር ብርቱዕ ኮንሰርትታትን ብርቱዕ መልእኽትታትን ይኸይድ ነይሩ ፖለቲካሊ ይኸይድ ነይሩ ፋንድሬይዝን ይኸይድ መፅሓፍቲ ሽየጥ ገለ ናይ ባህልታት መልእኽቲ ኣሎ ሳዕስዒት በብዓይነቶም ንሳልስቲ ራብዕቲ ዝኸውን ይኸይድ ነይሩ ማለት በሸሓት ዝመፅዎ ማለት እዩ እዚ ኩሉ እዚ ሕጂ ኣብ ውሽጢ ትናፍቆት ኣብ ዓዱ ካብ ዓዱ ርሒቁ ገብሮ ስለ ዘሎ ኣብ ዓደይ ክገብሮ ዝብል እንታይ ይበሃል ኣብ ግምት ብዘእተወ ሕልሚ ዝገብሮ ነይሩ ማለት እዩ ስለዚ ኣምሓራሲ እንታይ ብሎ ኣልሸሹም ዞራሉ ኣይሃደሙን ቁርብ እዮም እዲ ኢሎም ካብቲ መንገዲ ይብሉ ከይዱ ሕጂ ዝክትብልዎ ፀናሕኩም ኣብ መጀመርታ ኖን ፖለቲካል ክመስል ፀኒሑ ኣብቲ መወዳእታ እንዳስፋሕኩም ክትከዱ ከለኹም ግን ፖለቲካል እንዳኾነ ሕጂ ስለምንታይ ይቆም ዝኸውን ዘሎ ዓቕምታት ከምቲ ዝበልኩሞ ናይ መንእሰያት ኤርትራ ብፍላይ ክእለታት ኩሎም ኢኮኖሚካሊ ሶሻሊ ፖለቲካሊ ኢና ክንሪኦ ዘለና እቲ ነገራት ተዘርጊሑ ፋሒሉ ብዓለም ሓደ ካብኡ ንስኻትኩም ኢኹም ማለት እዩ ኣብ ኣፍሪቃ ንድሕር ከይድና ኩሉ እቲ ዓቕምታት ኣብኡ ኸይዱ ንካልኦት ሃገራት የማዕብለና ሸቃላይ የፍሪ ኣሎ ናብኡ ኣብ ዩጋንዳ ትኸዱ ኣብ ሩዋንዳ ትኸዱ ኣብ ዌስት ኣፍሪቃ ትኸዱ ገሊኡሲ ይገርመካ እዩ ኤርትራውያን ኣብኡ ምስ ከዱስ ቀይሮሞ ነቲ ዓዲ ካልእ ኣምሲሎሞ በቃ እዚ ኩሉ ኢንቨስትመንት ሶሻል ካልቸራል ኢንቨስትመንት ኢን ጀነራል ስፔሲፊካሊ ድማኒ እንድሕርና እቲ ዲቴይልስ ኬልካ ድማኒ ትካላት ናይ ኢኮኖሚ እዩ ማለት እዩ እዚ ፍረ ናይ ሸቃላይ እዚ እቲ ኩሉ ታክስ ናቱ ዝእከብ ከማ ንዓኣቶም ኢሉ ከይድ ዘሎ እቶም ኣብኡ ዘሎ መንግስታት ንኤርትራ ኣይኮነ ኣብ ኤርትራ ተተኺሉ ነይሩ ትኸውን ከም ንስኹም ተሓልምዎ ዘለኹም ኣብ ኤርትራ ተተኺሉ ነይሩ ትኸውን እቲ ካብኡ ዝርከብ ፍረ ሸቃላይ ብዝሒ መፍረየ እሞ ካብኡ ዝርከብ ታክሴሽን ከዓኒ እንደገና ምስፋሕ ናይቲ ትካላት ናብ ሕክምና ድዩ ናብ ትምህርቲ ድዩ ናብ ህፃናት መዋእለ ህፃናት ክሳይ ምግባር ድዩ ኩሎም ቶም ናይ ዴሞክራሲ ትካላት ንሃገር ክገብርዋ ዝኽእሉ ዘማዓብልዋቶም ዴሞክራቲክ ኢንስቲቱሽንስ እዚኦም ኩሎም ክምዕብሉ ምኽኣሉ እዚ ሲኢልና ኣለና ሕጂ እዚ ናበይ ከምፃኣና ይኸይዱ what is the cause እንታይ ትጠንቂ እዚ ክንገብር ዘይከኣልና ኣብ ዓድና ክንገብሮ ዘይከኣልናሲ ምስ ዓቕምና ኩሉ ዓቕምታት ናትና ኢንቨስትመንት ኦፍ ኣይድያስ ኢንቨስትመንት ኦፍ ማኒ እዚ ኩሉ እዚ ናብ ካልእ ዝኸይድ ዘሎሲ ስለምንታይ ናትና ፕሮፌሰራት ናትና ኣካዳምያ ብምሉኦም እዚኣቶም ንካልእ ዓለም ይምህሩ ኣለዉ ምዕራባውያን ድዮም ምብራቃውያን ኩለን ምዕቡላት ሃገራት ከይተረፈ መዓት ኣካዳምያናትና ኣብኡ ክምህሩ ውዕል ኣለዉ ማለት እዩ ኣብ ዓድና እንተትምህሩ ነይሮም ህዝብና ከመይ ተለወጠ ነይሩ እቲ ናሽናል ሪኮንሲሌሽን ዝበሃል ኣናባባር ናይ ዓድና ምምዕርራይ ዝበሃል በዚ ትብልዎ ዘለኹም ካልቸራዊ ዝርግሐታት ኣበይ ምበፅሐ ነይሩ ስለዚ ንሕና ኣብ ፀቢብ ናፍቆት ጥራይ ዘይኮነ ክንውሰን ዘለናሲ ኣብ ዓድና ክንገብሮ እንተንኽእል ነርና እዚ ሕጂ ኤግዚቢሽን ንገብሮ ዘለና ኣብ ዓድና ክንገብሮ እንተንኽእል ነርናስ እንታይ ምኾነ ስለምንታይ እንታይ ከዓንቂፎ ኢልና ክንሓስብ እዩ ዝግባአና
ሕማቂትናትኩም ማለት ኣይኮነን ካብ ዝኾነ ይኹን ሽግር ተበጊስኩም ትገብርዎ ዘለኹም እዩ ግን sooner or later ኣብ ፖለቲካዊ ፀግዒ ከኣቱ እዩ እሞ ንዕኡ ግደፍዎ ማለት እዩ ዘይኮንኩሲ ንዕኡ ከተማዓብሎ እንድሕር ደሊኹም መለውጢ ዓድና ክትገብሩ እንድሕር ደሊኹም እዚ ዝብለኩም ዘለኹ ረቑሒታት ኣብ ግምት ብዘእተወ መንገዲ ኢኹም ክትከዱ ሰባት ክትዕድሙ እንድሕር ኮንኩም ከዓኒ ኩሎም ቶም ድመፅኹም ቶም ትብልዎም ዘለኹም ዓበይቲ ሊቃውንቲ ኩሉ ብሰፊሑ ዝፈልጡ ክመፁ ከለዉ እንታይ ክብሎም ፈትዮም ኣይፈትዮም ምስ ፖለቲካ ክተኣሳስሩ እዮም ነቲ ዘረባ ወላቶም ትዕድሞም ሕራይ ዝብልኩም ዘሎ ሕጂ ብዚ መድረክ እዚ ክንመዝኖ ከለና እዚ መድረክ እዚ ናይ ምንታይ መድረክ እዩ እንድሕር ኢልና ናይ ፖለቲካ መድረክ እዩ ምኽኣልሲ ኢልናዮ እምበር መድረክ ናይ ፖለቲካዊ ውረድ ደይብ እዩ ዘለና እንታይ ይበሃል ሕጂ ንሱ እዩ ጋዕገልጠም ዘብለና ዘሎ ንዓና ጥራይ ዘይኮነሲ ንኸባቢና ንዞናትና ሚድል ኢስት ኩን ገለ ኩን ንዓለም ለኻዊ ኩነታት እውን ኣናጊዕዋ ዘሎ እዚ ፖለቲካል ሲትዌሽን እዩ ማለት እዩ እዚ ፈቲና ፀሊእና ኣብኡ ኢና ክንከይድ ፕሮብለም ኢዝ ንሕና ክኢልናዮ ዘለና ኣጋባብ ቃልሲ ኣጋባብ ስምረት ክንቅይስ ክኢልና ደለና ይከኣልናን እዩ ዘሎ ሕጂ መንእስያት ንስኻትኩም ሕጂ ናትኩም ሆምወርክ ጥራይ ኣብኡ ተሓፂሩ ዝተርፍ ዘይኮነሲ ነቲ ሽግር ናይ ሃገርና እውን ኣብ ግምት ብዘእተወ መንገዲ ዝያዳ ክትመሃሩን ዝያዳ ክትመራመሩን እንዳበልኩ ነቲ መደብኩም ግን ርሑስ ይግበረልኩም በማለት ዳርጋ ገዲፈኩም ክኸይድ እየ ማለት እዩ የቐኒየለይ ርሑስ መዓልቲ يغني حاو غشاي من البات ساتهم كوا حتى وازقبا وي نعوم قد فلهم دلخو جن كابا خاون مخري من البات سي أبرسين تاي متيني نزل كله تدالي يوم لزلوس حدا جزا ويدما حدا بوتا زندا موسيقى زندا جدا زندا جلا خلص حدا ناي موسيقى خابتي ناي بهقدف زقبار يخون قد محجز زقبار نبره يخون زي نبره بوليتيكاوي جزا انت زقبرو خمي مسلك أنا راس ليت هيك كوشي مس بوليتيكا أتأثيرهم نتي ناينا فوق سماعتهم مخون ويكا كال إكزيبيشن ناتهم زقبرو مريئات كله مسوخ لاقبو إيتناتي تمي جن تدليتهم سلزخونه أنا إمبوز كبرايك ليني نساتهم أيريون على مالت هيكون أنت بوليتيكا وشجرات ناتنا يفلتوا يوم قدر يكونون بزح عقمتات زلوهم كن عشان جيروهم سلزلو كم تزبلكم قال أنا قرك جبرو إذا أنا عايش قبلو يوم العالم تحت نقول زلو نوع أنا I share that شنكتناتهم I share it قن but I attach it to the political situation ناتنا مخنيات السو تناتهم تشجيرهم فنترتر زلو زلو عوت منتي مش بوليتيكا دسقوا زلو ما رجع تأسسوا زلو ينعوم من أربعة تايمي ليكونن قن at the same time كا زين عاتهم تحجبرمي بروفو زانا زلو زلو بروفوك جبرمي ونياتو challenge ندحر مسيكا تراها مهازلت نات كذا نصبارق أجري ندحر كم إذا عمل سر نجارات challenge جيروم لساتهم كا they will be obliged to think more further كهدو كستخدموا بخدافة فوقهم إذا أنا أقمت لهم يزغيز لهم within the context that I am also at the same time supporting their initiative I am not only sympathetic I am also empathetic أبتناتهم شجر تشنكتهم يسمعني معي يخبر لي المعنى اوكي شكرا يغني لنا حوبا شاي كموترو بالطعمي قدم مخادكا أخبيركا كل مدبات ناس اللي تساتف حيال تمكرو زلكا سب عبد السب وكل مداي كتصالي كساتف مسانا وما معراتات كتقرب لنا نزم حواتنا ونكمو لا تلابخو I think سناي مشيت سناي معلتي باخا نفكر الحا مالت thank you بعد سامسونج دبلوت اليوم نشتري السمعهم سامسونج ويدم اسمهان اوكي انا يغني لنا بطعم يغني لنا كبلو يفتو دما اني وي هوب زي تي انت اشمو مفتر ننوح عملتات تخايدو يكايد አሎ ኣብዚ ንበፅሖ ዘለና ኣብፅሕና ኣሎ ግን ዋይ ኖት እዚኣ መጀመርታ ትኸውን ንኸምኡ ንምፍጣር
مالسي بتي كلتاتنا دلينا بتي انت شماتنا دلينا نابو نخن بتصح one day we will thank you يعني لنا إن شاء الله سلام عليكم. سلام على هاو باشاي اوكي غني لنا اوكي I think زخونه سب ريتو حتو لبوا مخري زلو يمثلنيو يدو حافظ زبليلن أمودا قصنا هم كيدنا مالتي بزن تحردا خوينو سلزي قدمنا أبو مسقارنا من البات يدو حافظ زبل ويزارب تليو عدل كنهبو تزي كوينو قن ناباخو حنت لا سوري تا يدم حاف مبل أبيات نتاني حمد دحان تقم يلا نتاوي إلسا يا زور سلا دلخو هاي نو دحان قدا فيها جست ذا بزعبا زا دحاني بزعبا زا ناي ፖለቲካዊ ኣርእስታት ናይ ምብዕባል ጉዳይ I think ከምዚ ዝኣመሰለ ናይቲ ህዝቢ ኣብ ሓደ ምምፃእ ንዛረብ ስለ ዘለና እንታይ እዩ the next step እቲ trust ምፍጣር እምነት ምፍጣር ኣብ መንጎኻ ናይ ባዕሉ ናይ መጀመርያ ስጉምቲ ክወስን እዩ ፖለቲካዊ ከዓ ክኸውን እዩ ሕጂ ናብቲ ህዝቢ ንግደፎ እቲ ኢሊት የልዕሎ ዝበሃል ነገር ንዓና ብዙሕ ይሃስየና ኣሎ ስለምንታይ ሓሊፉ ይኸይድ እሞ ነቲ ዓቕልታት ናይቲ ህዝቢ ኣብ ቻሌንጅስ የውድቕ እቲ ክትዕካ መንጎቶ ኢሊት ሲሉ ሕጂ ንግደፎ ወላ ታቕዋም ትብል ተላዒላን እያ ዘላ ብኩሉ ናይቲ ዝራኸብ ሰብ ሓደ ካብቲ ዕላላት ክትከውን ከም ትኽእል ኣብ ቀረባ ግዜ ኸማን ኮይኑ ይስምዓና እዩ ካብኡ ንላዕሊ ከዓ ፖለቲካዊ ኣብ ህዝብኻ ምልዕዓል ካብኡ ንላዕሊ የብልና ድሕራኡ ተበፂሑ ናብ ኩሉ ክብፃሕ ከም ዝኽእል ተስፋ ዝህብ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ኢኒሲዬሽን ብኢሊት እንተዘይተላዓለ ይሓይሽ ግን ኢሊት እንድሕር ኣልዒሎሞ ከመይ ገይሮም ፎርሙሌት ከም ዝገብርዎ ስለ ዘሎ እቶም ኢሊትስ ከዓ ግዲኦም ይፃወቱ ስለዚ ንህዝብና ንተባባዕ እዩ ክተኸማመን ንሕዱ ሽግራት ዓዲ ክፈትሕ ብሓደ ኮይኑ ንዝብል ሕጂ ኣነ እንታይ ክረኣየኒ ፀኒሑ እቲ ናይ ዶብ ናይ ትግራይ ተኸፊቱ ምስ ተባሃለ ክልቲኡ ህዝቢ ከመይ ተኸባቢሩ እቲ ጎረባብቲ ዝነበረ ስግር ዓድታት ዝነበረ ከመይ ኢሉ ተራኺቡ ተፋቒሩ ከም ዘሕለፎ እቲ ብሓጎስ ምንኻብ ገለመለ ክዝረብ ከሎስ እሞዚ ኣብ ሓደ ህዝቢ ዘሎ ዳ ከመይ ክኸውን ክንደይ ስምዒታት ክኸይድ ምዃኑ ፍሉጥ እዩ ምክንያቱ ሳይለንት ማጆሪቲ ብዙሕ ይደለና እንታይ እዩ ዝፀልኦ ዘሎ ከዓኒ እቲ ብልዕሊኡ ዝኸይድ ፖለቲካ ዘይርድኦም ይፈላለዮ ስለ ዘሎ ስቕኢሉሉ ኣብ ምልዓል ህዝብና ፈይል ጌርና ኢና ናይ ፖለቲካ ነጠፍቲ ብኦም እስኪ ይጀመር ንዕኦም ኣጅኹም ክንብሎም ከዓ ግዴና እዩ ማለት እዩ በዚ ተረኣናዮ ዝሓሸ እዩ ክፍሊለ ዘይካሕተራኺ ከይኑ ቴንክ ዩ اوكي يغني لنا حفتنا إلسا يغني لنا سلا من صاكون سلازي I think نابخوم كنسجر يحوات نحاون حفتن ودبون علىها أما جرشتا تبلو نجر تدهاليو بجزانا أنت زي هاليو مختار حمد الدين زخنا نجر تبلو أنت هاليو الميوم أما جرشتا خزاز ملنا مالتي هو أمان أنا نحر عدلي بكاني ترح كابتي أرستي قرب فلي زبالة خزارب دلي السدماني أفتي السوشيال ميديا تزرقي حزلو حد
قرب كابناي زي مردا استبقسه حد صحفات ويكا ريكورد زخونه ملختون نقرلو نالبات سو نتيق عندي ملختي ويكا نتيق عندي سرح نايزوم أحواتنا كونه نايتهم بحجي زي صعبهم منتي كيشفن قرب زناي مدنقار نقرات هالو هذا انتايو تا الراميت تبل نحنا متصوعيت نسا مستي سرح يتاحزوا اتي هذا زيوم احواتنا مسانا مسيوم زلو لومي اغايشنا دا امبري الراميت زموسلو ويكا أبالات الراميت كوينهم ايكونن متيوم زلو منتتي سمعوا فلت أبزي جزاز اللوكو كله فلتناي قلنا نالبات نتبدأ جز كتاتلن إندقنا دما ريكوردد كوينو سلازو خيد نتبدأ الحج السمعين نتي زلو ملختي نمتعراي مالتي نتي قوقيات حساسبا نمقرامي سلازي أراميت سالسة عمتها حيزا الله بتسرح كن بقس كلنا دماني مس ناي هزبهم قصاصي أكل استتحازي إيو سودماني كلنا أبلات يأكل بستفلالي صفتاتنا يأكل كوينا نسرح نيرنا كاب ترى أبال النت كساب بايتو استوسنة قلنا عمت زيادان قلنا نوارح اتي أكايدا صبق كوينو سلازي تسمعنا في اللافت جزيت زنبري نعو كعرلو قلز بحل أو وشتخين كاسرح سلازي كاله بب من قدنا وصينا دحريقن تراخيبنا اسكا حدا نقر زي نقبر لنا سرحنا هنجمرن كلنا شعو ذهبنا وشمينيرو قلنا بعد انجليز كنا نسرح نيرنا قال ما بالجرمن اقاتامتي سرحنا دمات اعلامنا الراخبنا بحدا هنسرح جميرنا اتي زحسبنا وكن عريو نستهاخلو كن الرمو زحسبنا كمتي زحسبنا تسرحنا خيس لزي كاله دحريون شم كيرنا تأراميت كم تازلاتا قديفنا تأراميت شماقلي زباهم قصاصي أكل تبل زنبرت أراميت وهود من العال إرتراويان بزبل سرحنا نقصلا لنا سلزي كابت مجمرة جميرنا استفل عليه سميناراتنا كايد سنحنا هنا زون أكلنا تيو مالتي سلزي إنا اللومي أغايشنا نتي نسوم حزمو زلو مدب مس هزبي نخلاليو لك خمتي نايك المحجين نعدموم زنبرنا أغايشنا بخمو زموت يوم كالاي دماني قال دماني أفتي صحفات نايت السوشيال ميديا مسناي برقيدنا حمدو التحيزكا ناي من أسن كال زرباتاتن نيرو هذا أراميت قدمي برقيدنا حمديا سرحت سنيحة فتصم نابرجينا حمدو زغاني عز خاني يكون كال زغبرتو نمعنك أفن كال النجارات يلن اندهر أدلاي خوينو أفت فيسبوك نحنا ملسيلكم تي قد محجين عدموم زنبرنا زنكايدو زنبرنا سيمينارات نعونتات بمعزاب كالي استخالقن تي قولحتنا تحسابنا أبزوم أحواتنا لهم سنة زمسيو تمل أختهم من تايو تي مدباتهم من تاي نيرو أبو زمل كتحتو لنا رئيتو لنا حسابات لنا بتي هبومنا زلو ناي فيسبوك أدراشا بو رخيبنا نعوم كن حاتو من أو ممكن أقربون بخومو كن ردو تسفا قبر كاليتنا مجرشا كبلاد دلي زمت زلو قدام كال مدب حزنا هنقربنا أبز حالفه بزعبا سدتنياتات إرتراويان أبز تفل عليه بوتا أبز حتساقمات زقات وموم زلو قداماي كفالا قريبنا نيرنا قاشانا دكتور برهانة نيرم أبز متصدماني إذا تمتزلا أدم علت إسران شمونتن مالتيو قاشانا جورجو خوني سدماني كإلا أبزي ناي سدتنياتات كوينو ناي سباو مثل متبا زلو كنت وانا كنتات كعبرنايو كمون حدا تمرت خبرناي سلازي أبون مسانا كتمسيو تسفا قبر إذا عندولكو أمان يغني لي نعها خبكا أوكي يغني لنا مختار يا صبغيو تزبل كايو من مخانا ويدما من مخانا الراميت
نبعل سامسون نبعل أسمهان زملكت أيكونن سلازي زيوم كبرات أجايشنا ناب هزبي نهزبي زقبرو دلويو يغني لنا مختار زي أنا بس يعني أنا مثلاً سلازي نابهم كسجر نايمج الرشتا كتبلو وتدليو مالتي خلتهم ودبون سلستهم مالتي يغني لنا أمان كمون كلاتكم أدلوبتو زمدب بحكي كابتي وهبنا صنح أنا نسيت تمكرون مغرنون بزح تماهرنا سو نحنا ون كله استخدمنا متن كنا تقبروينا بتن مالتي هو بقى نسيو باستخدام متن أبزمت سلو سومنات كله ببعامو كساتف ب financial ديو ولا بأكل وبزخون يكون أبتا أنا خبركو تيزخون خبركو تغليز بلو ملاي كله كساتف بزقاتا من تسوع مهنياتو إذا حساب زين حدا قنوع ويدقوف كوينو ترغيبو كما يقرأ أنا دقافي بركتور لزبل استعيز اللي نازل له مهنيات بيننا تراين وطن نقر يكونن سو بزقاتا من كله إرتراوي نزمد بزي صبغ زرغبو بستفر عليه من قدي دقاف كوبو بزقاتا من يتسوع يغني لي كبرتها باللي بروح مشيت من كلاتكم أوكي يغني لنا حاو سامسون أسمهان نباخي دحريو ودب اوكي ثانك يو يغني لي يعني أحب أشكركم جزيل الشكر على إتاحة هذه الفرصة وإن شاء الله نلتقي في لقاءات أخرى وأتمنى نلتقي في إكسبو في فرانكفورت كلكم تشاركونا وتدعموا وأملنا كبير فيكم وفي جهودكم توصلون أيضا لكل الأشياء اللي ذكرت وشرحناها ونحتاجها سواء كان دعم بإيصالنا لأشخاص أو شخصيات أنتم تعرفوهم أو كمان دعم مادي أكيد طبعا وإذا عندكم مقترحات زي ما ذكرنا أيضا عشان تقدموا وأي شيء يعكس الصورة الإيجابية لإريتريا والإنسان الإريتري فمرحب وأشكركم وشكرا جزيلا وإن شاء الله نلتقي في مرات قادمة وتحياتي السلام عليكم شكرا يغني لنا أسمهان حودب بجرشتان إشتي اسمع له هري هو سمع لها سمع اوكي لها وانا كوا ادوم كاس لازم هونكو زنبركو كزارب قبو ايكون هندي قلت عدل كهاب كاني كلا حدش دبلو نجار يبلين لك كمزي بصوتي كلتيهم كلو رصنحو ኣብቲ ቦታ ክንራኸብ ኩላትና ተስፋ ገብር እቲ ጉዳይ መድረክ ጥራይ ይኽፈት ከም ዘሎ እቲ መድረክ ተዋሳእቱ ግን ንሕና ምዃንና ኣሚንና ኩላትና በብዝተኻእለና መጠን ኣብኡ ክንተሓባበር ብሓንሳብ ክንሰርሕ ንዓወቱ ከዓ ኩላትና እጃምና ከነበርክት ክላቦ ይደሊ ወይ ከዘኻኽር ይደሊ ኣብቲ ክሳብ ኣብቲ ኢቨንት ንገብረሉ እዋን ዘሎ ከይዲ ድማ ብዝተፈላለየ መልክዕ እውን እንዳተራኸብና ክንተሓጋገዝ يقدم مالتين وخلاتكم يعني اللي زجبركم هو بروجرام أرامي تشمعكله لدال هو بروجرام مسكن يا يعني اللي تحن كنيو أمان أوكي يس كنت عشتو حتتات اللواني حرك እቲ ግዜ ስለምንታይ ጃንዋሪ መሪፅኩም ቁሪ ዘለዎ ዊንተር ታይም ገለ ኮይኑ ካልኣይ ነገር ከዓኒ ጎፋንድሚ ተገበርኩም ይሕግዝ ዶ ሓሲብኩምሉ ትኾኑ ኦልሬዲ ኣይለም ጀስት ነው يا أتى غوفاوند مكو أو already حجي أب
ዲሰምበር ናብኡ ገፀምዮም ናብኡ ገስጓስዮም ካብቲ ናይ ገንዘብ ማለት እዩ ኣብታ ናይ ወርሒ ግን ምናልባት ንዖም ዳ ይቅድሞም ኣለኹ ይከውን እምበር ስለ ዝበልዋ እየ ወርሒ 8 ሓሲቦሞ ነይሮም ግን ክተዓዓመሎም ስለ ዘይከኣለ ናብ ወርሒ ሓደ ኣሰጋጊሮም ኣለው ምናልባት ከምቲ ዝበልክዮ ግን ኣይክጥዕምን ትኽእል ትኸውን ምስ ሆሊዳያት ምናልባት ሳምሶን ወይ ከዓ ኣስማሃን ምሉእላ እንተልዩ أنا بدلا دحري سامسونج يمل على تدبلكايو وساخ خاني تي بوتا نتن معلتتي إنا رخيبنايو تي أداش دير بالو تي أداش قدميو ويدهريو يلن دحرق ديتا زته دحرق ديتا أشمينا سلازي وقت go found me كبليو of course حاجزات كدليو أبعت تحجزونا شير كتجبرو تخيلتكم يلعبوا مالتيو كال خمت البلنايو تخال كلتات و I hope سامسونج كمان يوصل thank you okay يا نسيتي اسمعنا كتب له صنعتي تورح شمونت كانسل مسكونه بحثير اوان ابتدليو استاي هول تركب باب عدي غبيدي مالتي فلابتي سامر تايمتي كله ديمو عامل كل عامل استحس سو تا زرغمنا استاي صبو على 10 جانوري يعني را تري تصبو نغرا شعو اوان تي فلايت حسر تي هوتيلات حسر قالون سلازونه تسب نحردا غزي رخيبو همت قرب تقول لي امالتي كنت خالي مستي expenses قال قرب اتشغرنا سو بتحرون صبورينا او نحردا صبق كستاي كيدو خا اب سامر اب كال هاجر بزلعله بزعابي نغبرو تسفاتات الله سلازي እዚያ ከም መፈተንን ከም መበገስን ውን ስለ ዝኾነት ኩላህና ብዝተኻእለ መጠን እጃምና ስታይ ንግበር ክብል ፈቱ ይቐኒለይ ብሩኽ ምሸት ንኹላና